پخش ما مستقیم هستیم یا که نیستیم؟ نیستیم تا حال؟ هستیم؟ نیستیم؟ نیستیم؟ هستیم؟ اوکی هستیم با فکرم از یه دقیقه ما چک کنم که اینا ولی کافی و پاسون در استودیو change it خب اوکی با فکرم که همه چی آغاز شد یک بار دیگه میروم و شما خیلی دوستان عزیز کدومی که پخشی مستقیم بوده است از شما خواهش میکنیم که یک بار در کامنت نویسید که آوازهای هم ما میروند یا که نه از شما خواهش لطفاً خب سلام اونیورسیت منصور سلام علیکم ریزا سلام اکای ریزا پشتر خبر میگیرین سلام علیکم شما خیلی دوستای آنلاینی بله من این زمان در پخش مستقیم هستم و بله برنامه نوقتی و اگر کدومی که خواهد صحبت کند با ما در همین سراغه در یک لینک موندگیم و میتونید که داخل شوید و بله صحبت میکنیم در پخش مستقیم خب تشکر زیاد دوستان عزیز برای خبر دادن برای اوضاع منصور گفته اکای ریزا پشتر کی خبر میگیرین دوستی عزیز ما امروز شنبه یک شنبه است و روزهای شنبه یک شنبه متاسفانه ما کاملا نه پشت جای کاری من نه پشت های شخصی یعنی این چیزا رو نمیخوام خبر گرفتن چون که میخوام کمتر زندگی کنم و البته بعد روز دوشنبه تا جمعه یعنی ما کاریم ما پروفسیونالم کو بعد میگیرم پشت رو میبینم و پس اون چی پیامی که نوشته بودی ما حتما تا جواب میدم ولی امروز شنبه یک شنبه است و تنها باید آدمان حلاوت برن از زندگی کمی استراحت کنند با دیگر کارها مشغول شوند سیاحت کنند با دوستان صحبت کنند پخش مستقیم روند بله کامنت خب من دیده ایستادم کامنت ها را و invite a guest خب دوستان عزیز کدومی که اگان سوال دارد مرحمت نویسید و اگر خواهید که صحبت کنید صحبت رو برو در سراغه که در پایان هستید در همون سراغه زیر کنید و ما با شما در این برنامه میتونم که صحبت کنیم و همه نمودی سوالی که دارید ما جواب میتیم خب اکای ریزا کورس ندارین کورس براسی ما حرکت میکنیم که همه کورس هایی که سازن در باره ایتی تکنولوژی همه کورس هایی که ما میخوام ساختن رایگان باشند و این هسته یک تا صحیفه که نام دارد ایتی آموز که این بهترین صحیفه است خب و از تو خواهش میکنیم که رفت در همون صحیفه یعنی همون کورس هایی که ما میسازم رایگان تماشا کن خب یونیورسیت منصور ما برای همکاری نوشته بودم میخواستم کورسی پایتون یا تیم اگر راضی باشد خب منصور اگر که کورسی پایتون تو در حقیقت که زیبا باشد به درجه یعنی افسانوی به درجه که زیباست مردم میخوان تماشا کنن ولی روان کنم البته که میخوام که وای کورس را دایتی آموزمونو
یعنی گزارم ما میخوام که ما کورس سازیم که زیبا باشند، یعنی هر یک گوشچپر کورس نکند. یعنی ما میخوام که با درجه پروفسیونالی یعنی خوشرو فهموندن، چون که آدمان وقت دارن، وقتی ویا مهم است. فهمو یعنی وقتی وای انسان ها مهم است و ما باید که وقتی ویا را احترام کنیم و بله یعنی کورس های زیبا سازیم طبقی ویا تماشا کنن. خب SHEIX اکا چخل پولش رفتن چرز کدام پروگرام. خب دوستی عزیز، ما تقریبا 5 سال می شود که در این کشور زندگی میکنم. 4 علاقه 5 سال رفته ایستاده است و ما برنامه ایتیاد اروپا را گرفتم، همچون یعنی با اسکولارشیپ داشتن که دانشگاه ما رایگان بود. بله برنامه نام دارد Scholarship of European Union، یعنی همون اسکولارشیپ یا اینکه کوتا ایتیاد اروپا ختم آمدم اینجا و تحصیل کردم، تمام کردم، دیپلم گرفتم، این زمان کار کردم. خب بله منصور، امیدوارم که فهمیدید. خب یعنی مقصدی مرا، چون که بله من میخوام که کورس های زیبا سازم، ده همین است مقصدی ما. و در همون کانال کورس هایی که باشن که ارزنده باشن برای وقتی مردم ها. خب پیشکی میگم اکا полностью محقول میشواتون و استیلی خودتون میفهمونم یو. خب یعنی مقصد این که با ما یا بار گفتم یا بار روان کن، چرا نه؟ ما آزیر ندیدم، نمیتونم با دادم. خلاص اگر کورس تو زیبا باشد البته که میگذاریم در بله در آیتی آموز تو که همه بچه‌ای که میخوان آموزن آیتی را بله یعنی آموزن همین. خلاص خوبی با چی سوال دیگر؟ با چی سوال دیگر؟ دیگری سوال ها اکا فهمو دایا دورن مرانه منصورا در خاطرم دارم. بله با تو صحبت کرده بودیم، اما من نمیدونم که چگونه کورس تو میسازی. یعنی ما قدی بسیار آدم صحبت کردیم که باید کورس ساختن نمیتونن، یعنی کورسی که صفتی بلند داشته باشد که یک تماشا بیننده با یعنی وقت، هر کس وقت دارد و وقتی باید مهم است و تو باید معلومات برای پیشنهاد کنی. برای امروز ما با پخش مستقیم برام اومدم، اما میخوام با دوستای آنلاینی یگان چیز گپ زنم که باید فایده باشد و برای همو شما میتونید سوالاتون نویسید و ما امیدوارم که بله یعنی ما وقت شما دا ارزنده هستم. نه share my screen. Got it. اوکی خطون گپ زده بودم. بله در خاطرم هست، بله در خاطرم است. کدومش بود؟ این بود. بله صحبت بوریزوگه. بله share my screen. و yeah, I understand it 100%. از اگر که آیتی آموز رویم، شما با فیلم که باید اکرانی ما را بینید این زمان. نه بله این اکرانی ما است و میروید با مثال در یوتیوب و پخش میکنید آیتی آموزا. اگر که خودت که برای مثال آیتی آموزید، همه کورس‌های ما در همینجا رایگان با شما پیشنهاد چیدگی است. Stop sharing. خب دیگری سوال. ما یکم کورس در روسیه حوزه پایتون خوندم. چی سوید میتی اکا؟ خب دوستی عزیز بهترین کار کردی. نمیدونم متاسفانه نام چی است و بیاخه گیریم شیخ میگیریم نامش رو. و پایتون این مهمترین زبان برنامه‌سازی است برای این زمان، چون که همه ربات ها یعنی ذهن صنعی میگن artificial intelligence، همه ذهن صنعی این زمان اگر خواهی که یگان ربات سازی که باید صحبت کرده تو نه تو تا پایتون لازم است. یعنی زبانی برنامه‌نویسی افسانه‌ای است
дар бозори меҳнат ҳам ҷои кор бисёр аст ба ин забон, дар яъне ба лоиҳаҳои шахсии худат ҳам беҳтарин кор мекунӣ ва ина омӯз, яъне ҳамин забони барномасозиро қабиди ҳар рӯз барои 6 моҳи ояндара ҳар рӯз 10 соатӣ 8 соатӣ вақт гузор, таҳсил кун ва мутахассис ба қувват шав, на ин ки 4 барномаро сохтӣ, 4 гӯшапара дар интернет тамошо кардӣ курсоша ва барнома сохтӣ ва ту барномасоз нестӣ. Не, ту бояд ки дар ҳақиқат ки доно бошӣ, ба қувват бошӣ, лоиҳаи худта созӣ ва ҳамин чиза то вақте ки муваффақ нашавӣ, яъне на парт, ҳамагӣ 6 моҳ ҳаракат кун, таҳсил кунӣ ва беҳтарин ихтисоса интихоб кардагӣ ва муваффақият. Python афсонавӣ. Агар ки советҳо дар бораи чӣ гуна таҳсил кардан бугӯӣ, ман мехоҳам ки ту ҳар рӯз 8 соат барои 6 моҳи оянда 8 соат таҳсил кун. Агар ки тонӣ. Ман медонам ки яъне бояд таҳсил барои ин на ҳар касе ин имкониятро дорад, чунки ту бояд кор кунӣ, зиндагӣ кунӣ, нон хӯрӣ, об хӯрӣ. Аммо вақтгузорӣ таҳсил кунӣ ку беҳтарин мешавад. Ҳамин 6 моҳда ман боварӣ дорам ки айни замон агар ҳамин забони англисиро донӣ, ҳама намуди забонҳои барномасозиро ба дараҷаи афсонавӣ меомӯзӣ ва муваффақият шейх. خب основание осман. мо аввал аз кадом барномаҳо сар кунем? HTML ё JavaScript? дӯсти азиз, нигоҳ кун да. Чаро ки ҳамаи ҳамин пайравоне ки дар мисол YouTube каналҳои мо ҳастанд, чаро шумо ҳаматон мехоҳед ки забонҳои барномасозиро омӯзед? чаро? Яъне чаро ки ман забонҳои барномасозӣ, чаро касе дар бораи cyber security намерад, касе IT support намеравад, касе барои мисол яъне DevOps ҳастай, хоб ба mobile development намерад, яъне тайяггари мобилӣ, яъне ҳамаи ҳамин кӯдакони интернет ман мебинам, ҳатто почтаи электронӣ нависта наметавонанд, хоб ҳатто ба касе рӯз бахайр нависта наметавонанд, ҳамашон HTML CSS рафтаистанд. мо аз мо хоҳиш мекунем аввал компютера гирон кардана ёд гиред, хоб пасон чӣ гуна бале ҳамин илми компютериро аввал омӯзед, баъд забони барномасозиро равед. албатта ки агар ки интихоб дасти JavaScript ё ин ки HTML гап занӣ, албатта HTML омӯз, чунки HTML ин фундаментал аст ва пасон баъд меравед ба JavaScript. бути HTML ролро иҷро мекунад. бути дар HTML ихтисоси прикладная информатика. акай ризо, ман ҳар рӯзи якшанбе курс равон карда метавонам, мешавад? мебинем дӯсти азиз, агар ки яъне курси ту зебо бошад, чаро не? агар ки ба дараҷаи зебо гуфтесам ки ҳамун качестваи зебо бошад ва овози зебо бошад ва тарзи мефаҳмондагӣ ба забони тоҷикӣ бошад. хоҳиш мекунам калимаҳои забони русиро, калимаҳои забони англисиро, дигар забонҳоро илова накунед, чунки мо мехоҳем ки яъне калимаҳои забони тоҷикӣ дар курс созем. Да, ҳамин аст мақсади асосии мо. خب دیگری سوال ما кибербезопасност хондана сар кардам. зебо, агар ки ҳамин кора кардӣ, афсонавӣ. афсонавӣ. ягон кас намехоҳад бо ман суҳбат кунад дар пахши мустақим. ҳей дӯстои азиз, дар поён якта суроға ҳастай. агар ки хоҳӣ ки рӯ ба рӯ суҳбат кунӣ, аз яке текст менависӣ, дар ҳамун суроға дуро ва саволота додан гир ва биё суҳбат кунем. бале, хоб ин савола ҷавоб додам ба фикрам. ҳамин поёни пахши мустақима бин, аллакай суроға ҳастай. дар поёни ҳамин пахши мустақима камта боло кун, якта суроға ҳастай, дар суроға зер мекунӣ ва тамом ҳозир ма туда нишон метиҳем ба бори дигар. ина пахши мустақима дидӣ, яъне ҳаминҷода суроға ҳастай, дар болаи ҳамин зер мекунӣ ва пасон номта менависӣ ва медроӣ, тамом. ин аст. ва агар кадоме ки мехоҳад ки курсҳои маро ёбад, танҳо дар ҳамин ҷа Ризо Гиёев менависӣ. не, Ризо Гиёев не, яъне IT омӯз аст, яъне ин гуна вебсайт.
و بله یعنی میروی و تماشا میکنی ویدیوی مرا. یعنی همین ویدیویی که ما برای آیتی را ساخته هستم و ما حرکت میکنم که اینها کاملا رایگان باشن برای همه تاجیک زبانان سیاره را و بین چگونه یعنی کچتوا دارد. یا بر این اوری مرا بین چه زیباست. برای مثال ما گرافیک ها را استفاده میبرم. خب از بر اینترنت کم است، سرعتش کم شده است. مثل که بله یعنی نگاه کن ما رسمی ماده جاست فایل های HD از خرید فایل های نو ایلووا و با ما گرافیک ها میفهمونم مردم چگونه یعنی استفاده بردن این گونه برنامه ها را و ما هم انتظارم از آدمانی که یعنی میخوان کورس ساختن همین گونه باشد. یعنی میخوان کورس ساختن همین گونه باشد. خب در کجا که دامون است؟ چه خیلی در شما نیست؟ در همین با ما اثر نو درو، یعنی اثر نو همورا ریلود کن از دامین پخش مستقیم اثر برو اثر نو درو با فکرم که پیدا می شود. اثر نو برو و داخل شود. با من در صحبت شناسایی است. اگر کی نیافتی باز در بله در چت میگذارم. نمیشه گذاشته. در چت نشه گذاشته چون که بسیاری بلایی سراغ دور و درازی بده است. خوبی با من در کجا بود وای بانر اینجا بود private chat brand bannered خب بله ما منصور یافتم اینا. سلام علیکم اکا سوزن خوبه ان شاء الله. اوضاع هست و چه سوز خوب الحمدلله اکا جان. چندی وقتا چه صحبت نکردم ما چه میگم که چندی وقتا شده بود اخیرا صحبت شد که نمیدونم ماهی مایده بودم خیلی بودم براسی که مقصد وقتی گاف زدم نشد ساتساین سید وقتی خودم گاف زدم خودم استفاده می‌بردم اکی خیلی که من استفاده نمی‌بردم گاف زدم بعد همین گپای خودم خودم گوش کردم گفتم ریال نه این چیز مقصد ضرر داره ساتساین سید بعد برآمدم از پالیس یوتیوب همه شبکه‌های اجتماعی برآمدم فقط تلگرام دا архив داشتم خیلی کورسام تماشا کردم خیلی بولی منی مثال سمرازی تده مقصد خودم چی کردم فقط برای خودم گیم زندگی کردم و دیم بارا برگشتم خواستم دیم بارا مقصد مردم مثال پادشگاه کنم اول نیتی من خیلی بود و وقتی میدرم یوتیوب یکمی با یک پستش میاد آیتی هموز واو این چیزی نوستی درآمدن در دروش مقصد خوندم که یک کس میخواد مردم مقصد دستگیری کنه و مقصد خیلی ارزیم هم خیلی بود در شما دیدم مثال خواستم که قطعیش همکاری کنم نو کراچی این خیلی برای من چند مدت مثال گم شده بودم خیلی هیچ گپ ندارد یعنی بگفتم که مرا هم خیلی ما سببی که در دیگه شبکه‌های اجتماعی نیستم یک وقتا تو باید این صورت ترک کنی برای شادی خود برای یعنی آرامی داخلی خود باید ترک کنی چون که بگفتم که اگر که با تو فایده نرسونن لازم نیست بدن در داخلی شبکه‌های اجتماعی
ва бале дар бораи курси ту агар суҳбат кунем, мисол ту худат медонӣ ки ман ҳамин гуна одаме ҳастам ки танҳо фақат сифати ҳамун гуна видеоҳоро мебинам. Барои мисол ман медонам ки ту вақт дорӣ, вақти ту бояд ки арзанда бошад ба навори ман ва ман мефаҳмам ки ҳамун курсҳое ки агар ман созум зебо бошанд, хеле графикҳои зебо дошта бошанд, монтажи афсонавӣ дошта бошад, суҳбати зебо бошад ки ҳамин кӯдаконе ки мехоҳанд тамошо кардан ҷалб шаванд. яъне мақсади ман ин аст. агар не ки ман дар ҳамин YouTube бисёри одамонро мебинам курс месозанд, ҳамин барномасозӣ, аммо намедонам ки бояд чӣ гуфтаистанд. ман аз бояд чизе намемӯзам. худшонро нишон наметиҳанд, расми ва ё нест. хоб танҳо 4 гапа мезананд ки вай намедонам чӣ аст. яъне ман намехоҳам ин гуна курсҳоро дар YouTube канал дошта бошам. ман медонам мисол аввал ҳамин YouTube да гаштагим, аввал чизе ки ман хиёл мекунам дар YouTube хакер мешӣ. ба забони тоҷикӣ хумон афсӯс наёфтум ва дидам курсое ки ҳастай обычно мисол ҳар як одаме ки агар мисол тоҷик будура букам ҳамун курсоро меоварост ки курсо бениҳоят каманд. ҳамун курсои 5 сол 6 сол пешина ва тамошо мекардӣ реально мисол камтар душворфаҳм буд ва ман стили мисол дарс додани ман дига хеле кӯшиш мекардам нигоҳ ки пешака мегум кӯшиш мекардам ки сода карда осон карда фаҳмонам ба хеле чизое ки ба ҳаёт хеле мувофиқат мекунад ба ҳамхоли моментҳои мисол фаҳмонам ва қайда дар курс ба худам мебинед ва задача аз ҳар як мисол ин ҳамин ҳозир агар дар Python ҷамътарра ёд гирифтем мисол дар ҳамун дарс ма дар ҳамун дарс бо қадичон якта мисол калькулятор месозем штоби ҳамун одам бифаҳма ки ҳамин чизе ки хондагиша дар куҷо истифода бара практика задача бо лоиҳаҳош бо лоиҳаҳо ҳар як курс ба ҳамин хели проекти худаш мешавад ва задачаҳои хуша дорад ки бояд мисол ҳал кунад. хеле курс афсонавия ба фикри худам иншаллоҳ маъқул то меша. чӣ қадар дарси ҳозир анҷом додӣ? ҳамин рӯз ман аввал роӣ кунам, аввал ответа бидим, баъд тайёр кунам. Дидам ки чанд ответ ҷавоб надодем ва просто як запис кардам дар бораи курс, дар бораи Python камтар як маълумот дагим. пагаҳ меём уже курса чӣ мекунам? Тайёр мекунам. медонӣ ман мехоҳам ки ҳамин курси дароз бошад, яъне соатҳои соат бошад. ман намехоҳам ки ҳар якша як қисма гузорум. ҳамин нигоҳ кунда 1 соат бошад, 1.5 соат бошаду мисол як курсе созӣ ки маълумотаро дошта бошад. яъне мисол ман намехоҳам ки ҳар як дарси тура як навор карда гузорум. не ман мехоҳам ки якбор ҳама дарсоро дар як видео месозӣ ва пас ма дар бораи ту суҳбат мекунам ки яъне ту ин курса сохтагӣ ва ин аз туст. пас дар дохили IT омӯз мегузорам ва пас бо ҳамун суроғаи YouTube канали тра ё ки намедонам Telegram тра мегузорам то ки чунки ин аз ту аст ва ин аллакай гуна курсҳо бисёранд. яъне ма бо Амирӣ суҳбат кардам, бо дигар бачаҳо суҳбат кардам ки ваё тайёранд ки яъне барои ин лоиҳае ки ма хостаистам дастгирӣ кунанд. ва аллакай не Python не ҳама ҳамин вобаста ба IT JavaScript ҳастай, React ҳастай, Flutter ҳастай, Cyber Security ҳастай, чиз нест. ва ма аллакай дар ҳамин студиои ма дохил шавӣ, аллакай ҳамин курсҳо тайёра мондагианд, хеле гузоштагианд рӯзи соат шикати. ҳама курсҳое ки дар Ризо Гӯев буд, ҳамаро нобуд кардагим, ҳамашонро баргардонистам ба иҷа. ва бале ҳар ҳафта аллакай наворҳо буромадан мегиранд дар ин канал. ва бале яъне уҷода бисёри як устодони донишгоҳ омад дидем ки ваёам бо забони зебои тоҷикӣ профессионалӣ дарс додагиянд Linux ва ваёра мол дар тамос мешавам, интизори ҷавоби ваё ҳастам, чунки ман бе иҷозати ваё ҳуқуқ надорам ки наворҳои ваёра дар YouTube канал гузорум. ва агар ки ваёам иҷозат додан дар ҳақиқат зебо мешавад. яъне нигоҳ кунда пагоҳ касе ки хоҳад омӯхтан ягон чиз аз IT танҳо менависад IT омӯз дар YouTube ва ҳамаи курсҳоро дар як ҷо меёбад. бале беҳтарин барои насли оянда мақсад полезная ин чиз дар даври худмон. мисол шумо бо аймар таҷриба доред, ин хеле чизоро намеёфтед, хеле маълумотаро ба забони тоҷикӣ ёфтан набуд. бале тогда ман фикрам ҳозир алиш кардам. хеле гуфтем ки мақсад ҳар курс африда натонем. агар не ман мумкин як ҳафта ё ки ман вақт кам барам, агар не ман метавонам дар 2 рӯз 3 рӯз мисол тайёр кунам, вақт кам барои ҳамаха як ҳафтада кӯшиш мекунам ки видео кардан гирам. мумкин саатш зиёдтар шава, ай 2 саат зиёдтар шава курси ман, хеле дури дарози баъд мерава. накем ҳами
با стили худтон чӣ хеле ки шумо да маъқула уже ман видеои шуморо тамошо кардам, видеое ки шумо курсор африден уже фаҳмидем шумо да чӣ тари видео, чӣ тари раванди видео маъқула, ба ҳамон раванд видео кардесам, иншалло ки маъқул мешад. Чӣ ба не? ҳамин агар ки бошад дар ҳақиқат ки яъне зебо, мақсад ин аст ки яъне забони тоҷикиро дар ҳақиқат ки истифода баред дауҷаб, яъне тоҷикона якта минус акаи Ризо камтар калимаҳоро ба забони русӣ мегӯм, барои ки уже одат кардагиам, хеле чӣ не просто вақте гап зада хуш автоматик мебаре, хеле идора карда намешада, яхе калимаҳо хеле мебуроя, атак кӯшиш мекунем ки ба забони тоҷикӣ шава, барои ки яхе калимаҳоро агар ба тоҷикӣ гап занем ба фикрам намефаҳманд. Мисол савҳакалид гуфтам гап занам ва ё намефаҳмам савҳакалид чия, яхе одам реально ин чиза намефаҳмад савҳакалид чия. албатта ки ман намегӯм ки марам истифода мебарам ва калимаҳое ки вобаста ба IT асан истифода бар. яъне нигоҳ кун калимаҳое ки мисол ту метавонӣ компютера гуфтан, компютер ин калимаи байналмилалист. Ба забони русӣ ҳам компютер аст, ба забони англисӣ ҳам компютер мегӯям, ба забони тоҷикӣ компютер мегӯем. Аммо мақсад ин аст ки вақте калимаҳое ки тоҷикӣ астад, ман мехоҳам ки барои истифода барӣ. Истифода мебарем. Не, мақсади ман аст ки ин як мефоҳи як мавзӯъро фаҳмондан, ту ба забони тоҷикӣ истифода барӣ. Не инки радной чо кади радной ҷон. Яъне ин аст ки мо забони худмона дорем. Мо бояд эҳтиром бояд кунем ва дар ҳамаи курсҳое ки ба онлайнӣ аст ба ягон ҳамин тарзи навистанам, тарзи почта навистанам. Рӯз бахайр, шумо чӣ хел? Умедворам хуб ҳастед. Лутфан хоҳиш мекунам шом бахайр, шаб бахайр, яъне рӯз бахайр, субҳ бахайр. Инҳоро калимаҳое аст ки касе намегӯяд. Яъне ман мехоҳам ки истифода барем мо. Як бор мисол дигар забонро ман тақрибан 5 забон медонам. ки ман суҳбат мекунам, вайҳо доран ҳам хеле калимаҳо, яъне субҳ бахайр мегӯян, good morning мегӯян англисо. Дар ҳама ҷо мисол hello намегӯян. Вай вобаста аз рӯз аст. Мисол лозим ман шом бахайр мегӯям, як хело фикр мекунам ки ман чӣ суҳбат кардам. Дар асли забони мост. Яъне мақсади ман ин аст ки калимаҳои тоҷикӣ истифода бурда шаванд дар курс, зебо бошад. Вай оянда насли оянда бинад ки яъне чӣ гуна курс мо сохтем. Албатта барои чӣ не. Ман хеле идея дорам. Меша ба ин калимаҳои мисол хориҷӣ намеша, барои ки ай ҳамо даври будаким даже бигем дар ҳамин дори Тоҷикистон худаш уже русӣ гап мезани, намеша вообще-то, конечно, ҳамин ё хуш Русия даже тоҷикиша яхеша намефаҳмем. Ман яхеша намедонам, барои ки ҳамин будаким уже дар ҳамон мисол деҳа русӣ гуфта гап зада омадагиан, ҳамхали шудагиа. Хай меша тоҷикӣ хати ҳам ҳаста иншалло. Умедворам ки маъқул меша. Чӣ ба не? Маъқул мешава. бале хоб Усмон Лайфи, рӯшон бахайр дӯсти азиз, ма бо ту чандин маротиба, яъне ту мада паём нависти дар почта ва вақте ки ма ба ту паём менависум, ту дигар мара ҷавоб наметӣ. Шояд ки ту почта электронӣ истифода бурда наметонӣ ва ё ин ки ма дер ҷавоб метиҳам. Аз ту хоҳиш мекунем ки агар хоҳӣ суҳбат кардан айни замон, дар поён як суроға астай, дар ҳамун суроға дохил шав ва номта навис, биё дар бахши мустақим суҳбат кунем. Ҳама саволое ки мехости додан, ма тайёрам ки саволота ҷавоб диҳам. Ташаккури зиёд. خب منصور جان با چه سوال دیگر داری؟ با چی پیشنهادهای دیگر داری؟ چی نمودی مشکلی ها را در کورسایی که ما میسازیم یا که ویدیوهایی که یعنی شخصا ما خودم میسازم در یوتیوب میبینی و میخوای که زیبا شوند؟ نه یا تا فکر بود ما میخواستم که چی خیلی بسازم این پروژه هم خیلی پروژه شما دفتر ما وقت نمی پروژه شما نه مقصد من مردم پیداش کردم بود یک تا روزی کردم لایه ایترا فشکر یک تا وبسایت بسازیم چی مقصد پروسس سامونا خیلی آیتی آموزا بگیریم وبسایت. الکی ما دومین شکردگیم و همین مای اکتبر و نوامبر با مستقیم میبریم. از ما دبالش کار کردیم. الکی ساختگیم باشه. وبسایت و هم بله. گابزنه که جو باشه. میگم یعنی این وبسایت با مستقیم میرود کسی که خواهد در یوتیوب ویدیو رو تماشا میکنه کسی خواهد که مینویسد www.itomuz.com و میره. یعنی من نقطه توی تیجی نکردم چون که الکی بیزنسی ما در لهستان برای خود گرفته شدگی است. یعنی همه اندازه‌ای که من میسپارم در همین کشور هستند و ما برای یعنی ما خواستم نقطه کام سازم. لوجه امکانات هم بود که نقطه پیل سازیم اما پیل کمتر یعنی دیگر یعنی این دولت تعلق دارد و کام این الکی بین المللی است و بله من خواستم که یعنی بین المللی شود و توجیه‌کنی تمام میشه زمین داخل شوند اگه آموزم اینا. یک چیز دیگه که مثال رقابت کردن خوبتره در هم جا و میخوایم که همین در همون سامانه مثال یک شبه که
типа рейтинг дошта боша, мардум рақобат кунанд барои рейтинги хиша баланд кардан ва тамошобинҳо ҳастанд дизон ҳамин ҳозир аз ҳама видео бише тамошогирдагӣ аз ин бачака аз таҷайти ки аз мада бисёр тамошо дорад яса чанд кас тамошо карда ва чи сертификат битен сертификати ҳамун барномаи хитом тайёр кунем просто хайр сертификат ки бигем дар ягон ҷо дар кор намешава мисол аз сомонаи хидат боша дар сомонаи хита просто барои завқу шавқи ҳамун одам ман сертификат гирифтам гуфта дар алакай дар варақ менависам ва рейтинги мисол агар имкониятш боша ба фикр меш рӯи IP адрес мегирӣ рейтинги агар байналмилалӣ кунем хай ҳозираш ку ба фикрам одам камай намеша фақат мисол шаҳри Ваҳда шаҳри Душанбе ва шаҳри ноҳияҳои мисол Тобе марказ ҳама шаҳрҳоро монем дар шаҳри худ рейтинги чандама мегирӣ ва дар даруни Тоҷикистон рейтинг чандама мегирӣ ай сабаби мисол задачаҳоро решат кардан аз сабаби курсора мисол хондан ягон ба ягон бал мегирӣ ва мисол чиром дора рейтинги теро баланд кардан мегира ин чиз барои рақобат кардан бениҳоят мисол ёрдам мекунад ки мардум рақобат мекунад ки рейтинг ва баланд шава ма дар як номраи якум ё ки дуюм бошум гуфта ма сертификат бигирам гуфта шаб рӯз рақобат мекунам ва шаб рӯз инам идеяи зебост богуфтесам ки яъне мақсади ман ҳамин ҷамъоварӣ кардани ҳамин ҷавонон тамоми ҳамин мардум ба баҳс ба ҳамин соҳаи IT аст чунки ма бовар дорам ки агар ки ма ҳамон қадар навор ман не яъне ту ин Усмон яъне Амирӣ бачаҳо агар ҳамаи ҳамин бачакое ки каме дар бораи яъне маълумот доранд дар ин соҳа видеоҳои ба дараҷаи имкон ман намегӯям ки рӯз то бега видеосоз ман медонам ту зиндагӣ дорӣ бояд кору борихта бини албатта ин муҳим аст чунки ман ҳам хелам аммо дар ҳафта як видеосозӣ дар бораи IT дар ҳамин YouTube канал гузорӣ аз ӯ видеои сафсатае ки дар ҷаҳони онлайн аст айни замон ва ҳамун насли ҷавон аз видеоҳои барои мисол ки рӯз то бега мераванд дар TikTok тамошо мекунанд яъне вақта бефоида мегузаронанд ба IT кашонӣ ва инҳо шавқманд шаванд зиёд шаванд ва ин ҷомеа ки калон шавад ва метавонанд ки дигар ягон худшон метавонанд ки ширкати худшон созанд ё ки яъне ин гуна дарсҳоро созанд ва ҳамин IT омӯзам ҳамин аст мисол ман дестам ки ин бачаҳо бисёри бачаҳоро ман дестам ки месозанд наворҳо аз мада тамошобини зиёд мегиранд ина наворҳои Усмон аз мада бисёр тамошобин дорад наворҳои дигар одамҳо аз мада бисёр тамошобин доранд аммо мақсад ҳамин аст ки рақобат бояд бошад ман мехоҳам ки ин ҳам рақобат кунам ман рақобат кунам бале беҳтарин ман ҳамеро чӣ дорум нақша дорум ки як онта хали чам дора сомонаи чӣ кунем ки дар оҷа фақат барои мисол тоҷикои хумон боша то ки тоҷикои хумон тоҷик забоно мақсад ҳаст даҷа дига давлатҳо мақсад ки тоҷикам барои ҳама тоҷик забонои дунё сайёраи замин ва сайёраи замин бале беҳтарин ва зараи телефони манам 6% монд умедворам ман мемурам ман кор карда набудем вақте видео фиридам хотя ман монтажа нағз намебинам просто ята видео кардам бояд ака колер видеоро тайёр кунам ва бифурам дуромадам ки ман шумо да сафрин рӯӣ кардам гуфтам чӣ ака ҷавоб надод баъд эфиртон хотам гап занам ва фаҳмидам барои чӣ рӯзи шанбе якшанбе водиқ мекардем ва гуфтам бехай как раз хеле мамнун аст якачон гап занем дурам як гап занем аҳволпурсӣ кунем як мақсад савол ҷавоб кунем хеле гап задан бениҳоят хуба мақсад дар ин соҳа вақте гап мезанӣ хеле тарс дилат гум меша барои ки осиёси ма сафистивне рафтани барои корбор баъд ин соҳа гап занам мақсад хеле интервью натарсум барои мақсад ҳама вақт мехоҳам ки мубориза кунам ва ба ягон ҷои соз бирасам иншааллоҳ хоб фаҳмо ози Усмон гуфтад ки манам доб кунед ако Усмонали дар ҳамин поён ҳастан суруғае ки дуро кашида бурой ай сар будура соз меша ай мама хеле проблема дошт мушкил дошт соз кардем яъне аз ҳамин агар ки дар ҳамин поёни пахши мустақим аст як суроға дар болои ҳамин суроға зер мекунӣ медрои ном та менависӣ ва дохил мешавӣ суҳбат мекунӣ дар поёни ҳамин пахши мустақими ҳоз як дақиқа бест ман метавонам ки экранро ба ту нишон диҳам хоб суҳбат бо Ризо Гиев буд бале ва бале ин ҳамин суроға видеоро ки дохил шидӣ дар поёнуш аллакай суроға аст дар болои ҳамин зер мекунӣ ва туро аллакай тариқи автоматӣ як суроғаи нав мекушад ва номша менависӣ тамом бале яна ҳамиҷара умедворам ки фаҳмидӣ Усмон ана аллакай ду та Ризо Гиев шид чунки ман дар чӣ дохил шидам агар ки хоҳӣ суҳбат кардан хоҳ суҳбат ин метавонад ки чандин одаморо қабул кунад
агар хел боша мақсад то хомӯш шудан телефон каната суҳбат кардан мехом. бале гуфтам ки ин яъне ма free version ҷа истифода будесам ин барномара StreamYard ки бисёре аз яъне ютуберҳои амрикоӣ истифода мебаранд иса ва марам хостам ки яъне ин гуна чора бале не ки инҷа гап дар почта нест Усмон, гап дар ин аст ки дар поёни ҳамин суроға дастай дохил мешавӣ ва пас он номта менависӣ дар дохили инҷа медрои мо дар студио қабул мекунем ва суҳбат мекунем. ҳамин хеле масъул ё ки ягон қадамҳои дигарам дорад, чунки ту одаме ки дохил шида аввалин бор. Не фақат короче ба забони тоҷикӣ химо бигем, агар хеле чӣ боша мефаҳмам. Описание видео будро ҳами стрим дар ҳамонҷа силка ҳаста, силка дар ин силка медори дар оҷа ва мега ки номта бинавис, номта менависӣ, чизе мефоридаста менависӣ ва минус ҳамҷа ма дамхали буд ки ман разиша додагӣ набудам камерара. Шумо дам бояд дамхали бурор агар якум бор доронда бошед ё ки намедонам мега ютуба чи да камера разишат камера разишат мети ва қабул мекунам медори. Короче забони ки мефаҳмам молдаш. Ана охи акайна мисол ҳами описание ба тоҷикӣ чӣ мешава? шарҳи бештар. Чӣ? Шарҳи бештар. Рости нафаҳмидам. яъне дар поён шарҳи бештар аст. Барост ки хайна як хел калима ҳаст ки чӣ омӯхта шегем ва медорам ин переводчи Google-да мезанам як чизҳои дигар нишон метавам. Google чӣ Google мегуфт чӣ кунем ма калимае ки ту меги ма ҳам ба русӣ медонам ҳам ба тоҷикӣ медонам, не ки ин калимаи хеле перевод намеша. Google но як хел вақт хатоӣ мекуна Google дар вақти перевод кардан. бале шарҳи бештар. Шаҳри бештар. ё не комент гап зан тамом комментария не комент дар комент. Комент ин аллакай калимаи байналмилтарак мешавад. Чунки бисёро ин чиз эрониҳо ҳам ҳамин гуна истифода мебаранд дар комент навис. ҳамин шарҳи бештар бале на ҳар кас мефаҳмад. як чира аҳамият додам ва ма мисол курсҳои тоҷикиро тамошо карда будам ва эронҳоро ҳам тамошо кардам, ба забони эронӣ задам. Мисол барномасозии Python, барномасозии HTML хеле рафтам. мебинам ба ёдам ҳамин хеле минус ҳастай. просмотрҳои ваёра мисол айваи 1000, 1500 ин хеле просмотрай, айхмон 300, 400, 500. минус плюс мисол айваёрам камай нисбат ба ин давлатҳои дига ку ин Россияро нигоҳ кунед, чӣ хел бисёро американцо нигоҳ кунед, чӣ хел просмотршон бисёра. ҳамин забон ҳамин тоҷикои хумода бигем. эрониҳо не эрон 10 маротиба аз мо пеш аст. ин ҳамин YouTube Google қариб ки давои кор намекунад ба мисли Чин аст ва ё ҳамун рақобат доранд ба Амрико ва намехоҳанд ки вебсайтҳои ваё дар инҷа бошад. бес ман ҳамин лайт махшур кунам ҳамин свет. бале барост ки ваё VPN қати медорам одам ма кам видеошон тамошо кунам хеле фрестам VPN қати медорам дар бораам хеле درست لیکن در یوتیوب ها ویدیوشون پراسمونترشون کم است. ما فکر می‌کنم با همین گونه چیزهای شخصی خودشون ندارن، یعنی وبسایت‌های شخصی خودشون ندارن و شاید کمی سبب باشد، اما با گفتم که ایران میلیون ها شهروند دارد. ما هم همین حیران شدم. بله درست. بله. ای عثمان کی باشه که من میشناختم باشم شاید نه یا تا عثمان من میشناسم با همون تاج آیتی مثال دوستان هوای باشه یا نه؟ براستی من نمیدونم، من یادم از پیش نمیبینم و تمام من یعنی همین یگان کس قریب ندیدم تنها با من در اینترنت یعنی تنها با ما در تماسن. تشکر که با ما مینایید. انا عثمان علی. سلام علیکم. شما بخیر چیکار تو؟ سلام خوب است. سلامتی. تمام شد. هم چی کارو بر چی نمیگری یا؟ شرانه الله مهربان خدام سوزن خوبه سلامتی هم طرفه. میشه آزاد. دوستی عزیز تو الکی در همین بازار یوتیوب مرا الکی گذشتگی. یعنی چرا من نرفته چیه؟ میگم چرا که ویدیوهای تو تماشابین زیاد میگیرد از ما کم. قفای بلوگری کجا گشتم جو کم. نه آخه تو تماشابینات زیاد است. چرا از ما زیادن؟ از من ویدیوی مرا چرا مردم تماشا نمیکنن؟ از تو 1000 1500 آدم. سیرش در چیست؟
آخه من خیلی اینستاگرام دارم خیلی پادپیچی اپیزود دارم من همونجا مردم ای سروی میکنم شاید که این سبب باشد چون که در حقیقت که تماشابینان زیادند و ویدیوهای زیبا هم ساخته سی روزهای یعنی روزهای اخیر و ما تشکر میکنم که این گونه نوارا را میسازی این خیلی آدم نه این خیلی بگم چقدر بگم مقصد ما در اینستاگرام بلاگ результати интернети Тоҷикистон мутаассифона минус аст ки яхе шаҳрро вообще кор намекунад дар тарафҳои моро ҳамтар интернет сус кор мекунад Усмонали is gone интернетиш гум шид шумо тамом якта блогер аст Усмон 30 ёки 30 ҳазор подписчик дорад дар инстаграм дошт дар вақт ва курсҳои HTML CSS ба фирма сар дошта бар дар YouTube канал дар ки ма бароти оли бизнес шеса кам хали маркетинг ҳали кор каста ки дар инстаграм аудитория хушон хали зиёд мекунанд ва дар YouTube агар як видео фридан мисол ҳама реклама мекунанд ки бирен дар YouTube мо хали видео фридан инам ҳунар аст яъне маркетинг ин ҳунар аст ва бачаҳо маркетинга дар ҳақиқат ки зебо истифода бурданд иншаллоҳ бале хоб алакай хоб 4 касидем 5 касидем ташаккур ки дохил шидед ва Усмонали интернети ту хеле кам дар касби خوش میکنم اوضاع من اکای رضا مثال کانتر اینترنت ما کم بوده میتونه که لوبای بریم آیما گپم خود خوب بزرگمهر شام بخیر شام شما هم بخیر چه خوب سلامتی خوب میشود اصلا خوش میکنم همین اوضاع که از ما میرم در یوتیوب هم در اگه بیاستن کمتر یعنی پخش نه یادم توی برگشت سنه انا ناو سوشید خب کنی گفتن چی گفت خبر بزرگ سلامتی و سوز میشه رحمت خدا چکری چی گفت خبره شگری خدا جاشتیم خدا با ما در حقیقت خوشیم که امروز شنبه یک شنبه یک کارش بود اونلانی کمی صحبت کنیم و ولی تشکر که در اومدی و صحبت میخوای کردن گفتم یک داریم صحبت کنیم ببینیم این جامعه آیتی آموز به چی کار برن یعنی بین علاقه خاروز یک بار که ویدیو مونه کسی چی فکر داری با این لایحه بهترین کار منم وقت میوام چه بنه میدارم پرواز میشیم صحبت میکنیم مبادله افکار exchange ideas بله در حقیقت ببینه کار خوب میکنه والا یعنی طرفداری که ما این لایحه ادامه دادن چه بنه من نمیدونستم راستی اگر با میدونستم من لپتاپ خطی وارد میشم از تلفن خطی هم با گفته که سکرین خطی صحبت میکنیم و بهتر بود فهمم عثمانعلی خب چی سوال داشتی اگر کی سوالی که میخوای که دیگران دونن صحبت اگر خواهی که یعنی صحبتی تنها روبرو با ما داشته باشی یک بخش مستقل الهه‌ای یعنی تنهایی دست صحبت میکنی ممکن همین هفته اگر کی دیگر سوال داشت اما اگر خواهی که صحبت کنی که دیگر دوستان من یگان معلومات خواهی داشتم بیا صحبت کنیم باز اینترنتی بله عثمان خیلی خط کرده ای عثمانعلی اینترنت تیسل استفاده میبره برام خب شعبات من در سلام علیکم تاغا اوزاد نیست تو در حقیقت اوزه من نیست اوزاد خوبه بچه اینترنت لهستان استفاده برساده اما در چت میگن که اوزه ما خوب نیست چرا؟ اینترنت ویا خوب نیسته برای همون اتک اینترنت اوزه که ما دیسودم آواز همه چیز کیفیتش عالی تشکر زیاد دوستی عزیز تشکر زیاد خب کنی صحبت نید تشکر شاباز اگر که میخوای در اومدن بیا سوالات داشته باشی در حق یعنی مثال نوار هست یک تا سراغت داخل شو و سوالات هست آوازه ما رفته سه کرده
بله اوضاع شما اومده شد. اوضاع ما اومد. اوضاع خودت 100%. خب عثمان علی کنی بیا صحبت کنیم. اوضاع ما رفته سکریزو. ها اوضاع تو 100% اومده سر. کنی صحبت کنیم مفتی عزیز. و اکریزو گفتی برای چی مقصد ویدیوی تو 20 تا پراسموتر میگیره و خیلی مقصد ما در اینستاگرام بلاک شدگیم خیلی بعد پیش جانور 60 ما میتونیم که بدرین تماشا کنین او دام دارم مقصد دامجو تماشا میکنن در یوتیوب کانالم من خیلی پراسموتر زیاد بچه خب بزرگ مرسی. سببی که من میکروفون ترا چی کردم یعنی انمیوت کردم همین بود که اوضاع تو بر میگشتن عذر زیاد. خب تجایتیز شما بخیر. اگر خواهی صحبت کردن در پایان سراغ دست یک لینک در روی داخل شو و صحبت کن. خب بزرگ مر کنی گپ زن چی پیشنهاد ها داری؟ یعنی درباره چی میخوای صحبت کردن؟ چرا باری هم نامد میرفتیم مروزی میخوردیم. من راست گپ در پیام کارت میگیرم چی بینه یکم کارم میکنم آخه برای دیگه دعوتی که در اروپا نیست بود داخلی بله خیلی که کار برو زندگی ها امبار کن آخه نه دیگه جارم اگر بیام بیگوش در روی یکان جو مروزی خیلی مکبار 1 ساعت 2 ساعت 3 ساعت کباب های در جای شما چی هست هایی؟ بود هوا؟ کباب کباب بسیار همین بنگلادشی ها و هندوستانی ها مجور گرفتگی میرم یا جو کباب بگیرم بعد صحبت بینم حتما که باشد بینم یکون روز 2-3 روز پای در پای اودیخ باشد چه بینم میرم حتما. بله همین روزای شنبه تونی اگر نویس پوستا الکترونی رقم ما داشتیم در همین تلفن در تلگرام باشم اندروید اوکی اندروید باشه تنها پیام رو میکنم دیگه من تلگرام بله ما چت میکنیم. خب سلام علیکم امیدوارم که خوب هستی سوشید. خب سلام. خب شباب سبب در چیز که ویدیوهای شما تماشابیناش کمن برای سینما مردم خیلی قدر نمیکنن مهنت مرا. چرا بزرگمر ویدیوی ما نوارش تماشابیناش کمن؟ فکر خودت چون که من فکر میکنم یگانه سببش اینه که با خط کریلی می نویسیم برای همین کم میگیره چون که خیلی های او بچه که تو میگویی موضوع داغ روز می نویسن نمیدونم ریپ هست یکم پریکول هست اون خیلی چیزا صحبت کردیم. خب همین دوستی عزیزی ما از همین نوارهای این تماشابینان زیاد میگن نظر با ما نواراش کانتنتش راجع به چیه؟ بایتی ور علاقه دوری دایره تو بعد این خیلی باشد میتونی سویچ کنی بالای اینستاگرام یوتیوب بگذار کنار. نه من نمیخوام این شبکه‌های اجتماعی رو برگردم. اینستاگرام جای من نیست. سلام علیکم. شما بخیر. خیلی تو ساز خوب؟ میشود سازی خوبی اکم. ساز سلامتی ها کار برو هم ساز؟ میشود در المپیاد رفتیم جای یکم گرفتیم. بچه ها همه کسی یک فرسک بزنه برای دوستی مرا دوستی کودکه که ما حضور احمد اکریزو برای یردم سلامت باشی دوستی از این در حقیقت از که شوخی کردستی؟ نه در حقیقت از با دوام دارد المپیاد ولایت جمهوری. ای آش بعد آش کی است دعوت کن آش آنلاینی خریم اینا بچه ها همه کسی هفته یک روز یک شنبه آش آنلاینی واو کدوم برای پیشنهاد کردی؟ پرزنتاسیون تیار کردم HTML CSS یک دو وبسایت پیشنهاد کردم تلگرام بوت پیشنهاد کردم پریوچیک بعد هم برنامه هیم با پیشنهاد کردم سینفی 10 همین خیلی نه؟ آه اینا دوستای عزیزی آنلاینی ما یک دوستی ما هست که ما چندین ماه این دوست شناسیم و یکی از چند کاورهای ویدیو ما هم همین بچک ساختگی است در حقیقت زیبا
ва бо ма дӯстӣ пайдо кард ва ин рафтааст дар экзамен дар олимпиада ҷой гирифтааст ки ин фахр аст, фахри айтомӯз аст. بعد اکای ریزو سببی که ویدیوهای شما پراسموتر نمیگیره کانتنتی در سوهای آیتی می باشه که در تاجیکستان واپشه آدمو کم در همین سوها شوق ذوق دارن. یعنی همین سبب که کم است تماشا بینو نه. اگر نه مثال خاکری بگین زلام اینستاگرام خیلی کانتنت میکنن و آدمو هم خیلی سوراک میفروشن و نمیفروشن که پروگرامیست این مطلب پرزنتی های من جمعی خودم پروگرامیست میگی خیال میکنن پروگرامیست معلم اینتلوتی نمیفهمم یعنی نه مقصدی منم همین است. یعنی دوستو عزیز مقصدی که من میخوام که آیتی آموز سازم انا همین آدمانی که نمیدونن که برنامه سازی چیست و همین بیان. من نمیگم شما هر روز ویدیو کنیم، من نمیگم شما روز تو بگا فقط نوار سازیم. میدونم که چون که یعنی زمان این مبلغ در اون نوارده است چون که جامعه که بسیار نیست نمیتونی که بیزنس سازی. اما ما باوری دارم وعده میتونم که این آینده است. اگر که ما تو امروز نوارهای زیبا سازیم برای تکنولوژیا ما تو اگر امروز مردم جلب کنیم و یا فهمن که میتونیم که شرکت ساختن البته که تهران که مبلغ در اینوست کنن و کورسای موش مرخرن و آموزن چیزی و شرکت سازن. برای همین مقصد ما همین است که جمع آوردن جوانان را یعنی با آیتی و ما باوری دارم که ببینید ما همین چیز طول یک ماه اخیر آغاز کردم یعنی با یک ماه نه گیریم در برای آیتی 3 ماه اخیر آغاز کردم و بسیاری نودمو جمع شده. اگه همگی 50-60 کسی هست که الکی هر ما در کامنت ها می نویسن صحبت میکنن. تشکر زیاد براستی دوست عزیزی من. بعد رکلام خریدن هر کاری بود چی یعنی چرا که با باید رکلام خریم همین مثلا که هم خیلی آدم هست مثل در سوهای آیتی. خب یگان پیشنهاد داری یگان آدمانی مشهور هستن که ما میتونیم که رکلام خریم و همون اینوست که ما میکنیم سرمایه گذاری که ما میکنیم برگردد. آدم ها هستن میشود رکلام های اودیویی که همین اینستاگرام خودش پیشنهاد میکنه یکی خودمون در فکر همون رکلام اینستاگرام خودش آسونه خوب تره. مثلا چند دلار هست در یک روز هم قهوه میته اودیتوری تا انتخاب میکنی مقصد بعد خودش رکلام کردن میگیره آدم را در ریلسشون. مثل آدم های هستن که مثلا در ذوق دارن که نمیدونن که خیلی معلم ها هستن در ریلس که به پول درس میتن. خب یعنی یه ایده خوب ما لکرم در طریق کاغذ نوشته هستم هر توصیه‌ای که دوست آنلاین میتونن. تشکر. یعنی رکلام کردن در با طریق بلاگرهای تاجیک زبان نه و با طریق یعنی شبکه‌های خودی همین شبکه‌ها و مثل اینستاگرام و یوتیوب همین خیلی همین خیلی که نه همین خیلی. خب عثمان عزیزی اکا ان شاء الله دستگیری میکنیم. تشکر زیاد دوستی عزیز. یعنی اینا ما نه تنها برای خودم کردیم یعنی با گفتم که این نوارا ما 4 ساعت روز در بلوشون کار میکنم و این با ما فایده ای نمیاره. یعنی برای شخصیت ما با منفعت ما ولی ما بیزنس ساختیم شاید که در آینده بزرگترین جامعه شویم که الکی هزارها 10,000 آدم ما را تماشا کنن یا 10,000 ماکسیمم اگر که تماشا کنن و اگر که 10,000 تماشا کنند البته که میتونی که بیزنس سازی اما در بالای باید کار کردن در کار یعنی ساعت‌ها بله روز. بزرگمر چی توصیه داری بزرگمر؟ توصیه من همین راست دیگه بیگم خیلی پلان سازیم مثلا در این سوی وب اگر وب ربط که باشد اولین کاری که همون راد مپ سازیم همون خریطش میگن چی میگن راد مپ. بله خریطه راه بله اگر سوی موبایل باشد اندروید iOS یا که نمیدونم هکینگ باشد بعد ما یک نوار کردم که یگانه راه واسه آیتیست و این علاقه همین بیستی میبرد و در درجه افسونادی کوشی کچ و زیبا یعنی با گرافیکا با همه چی ما ساختگیم این علاقه روزی بیستی میبرد این هم در نظر میگیرم اما تو نمیبره حتی میگه یعنی تو میخوایی که ما راه سازیم نوارایی که هیچی برای این گونه زبانه بانو راد مپ مثلا اولین یک مثلا نمیدونم چند در معلومات درباره همون ساحه باشد بعدی وای نقشه راهش باشد بعدی وای ریسورس های آموزشی باشد دو قسمت جدا شد هم ریسورس های آموزشی پلکی هم به پول بعدی وای مثلا اون که یکم خواهشمندا باشن از
тоҷикзабонҳо барои сохтани ҳамин хел видеоҳои омӯзишӣ мо муроҷиат кунанд, ҳамкорӣ кунанд. бигзор тоҷикзабонҳо хеле видео созанд, дар ютуб гузоранд, мардум тамошо кунанд. زیبا من پسندم من اگر نشستم یعنی راهنمایی کردن یا که یعنی ویدیوهای راهنمایی کننده کی با پیش از همین ویدیو رو ساختن من میتونم پیشنهاد کنم که در یوتیوب در گوگل هم خیلی ویدیوها سرانو انالوگش هست مانندهش میتونیم از اون ویدیو اینسپایر شویم، الهام گیریم از اون ویدیوها. خواه نخواه در میدیوم هست استاتیو ها، مقاله ها، میتونیم از اونها بگیریم. بعد باز میشد که طریق تکست هم برای مردم پیشنهاد کردن. هم نوشن من گاگو بعضی مقاله ها را در نوشن میبینم. خیلی باور کنید ثمرناک خیلی‌ام و گرافیک و هم امکانات میتونید از گرافیک ها استفاده کنیم، از تکست ها، از بعضی قالب ها خودش پیشنهاد میکند. نوشن هم یک میتوند یک وای باشد، یک از چشم باشد. بله خب اینا با گرفته شد. گرفته شد. خب عثمان علی یک چند بار تو میکنید پرواز دیدم اما متاسفانه من مثلا در چسکی یعنی میچسبد تلفنی تو یا اینترنت تو ما تنها میخوایم که سیلی موفقیت طرف همه. یعنی ما با سیستم 2016 اینجوری در یوتیوب هستم و چندین یوتیوب کانال شما رو نابود کردم، اما نیزان تمام میخوام که ویدیوهای سازم که صفتی بلند داشته باشن. اما نوارهای تو در حقیقت از مدى بلندتر تماشابین میگیرن و ما میخوام که سیری تو در پیش اولین شما دیگه از اینستاگرام معیاری بسیاری از تماشابین ها را اما فکر میکنید هزار تماشابین از اینستاگرام میاد. یک به فکر من یک سری موفقیتش اینه که تاجیکان نسبت به یوتیوب دیده اینستاگرام زیاد استفاده میبرن. کامیونیتی تاجیک زبان و کانتنت تاجیک در اینستاگرام زیادتر هست. اما تو فکر نمیکنی ویدیوهای 15 ثانیه‌ای تنها دروغن، یعنی پیرترین نوارهای هستن که مردم اینا تنها برای یعنی بیزنس ایجاد میکنن، یعنی برای در هم پلتفرم قطعی تنها الگوریتم هست. نه ویدیو 15 ثانیه تنها برای معرفی هست. نه تنها برای معرفی. 4-5 جمله در بارش سخن میگوی، آخرش میگوی که برای معلومات بیشتر یوتیوب در یوتیوب میتونید معلومات. اینستاگرام کوپروک میشد، همچون یک یاری رسان. برای همون اینستاگرام حاضر همین تو لوبوی بلوگر 3 کانال اساسی دارد: یوتیوب دارد، اینستاگرام دارد، تلگرام دارد. برای فایل ها و سپورت برای سویاز تلگرام استفاده میبرد. اینستاگرام برای بیزنسش استفاده میبرد، برای جلب بیننده. یوتیوب هم مواد تعلیمیش استفاده میبرد. اما ما باید یک سوال دارم، استفاده بودن تلگرام یا نوشتن پست الکترونیک؟ اکن این بستگی دارد. خب برای تاجیکی های ختام خیل برای 100% تلگرام 100% تلگرام. نگاه کن اوکی، یعنی ما احترام دارم، یعنی با فکر تو استفاده بودن تلگرام ما رو تنبل و بهونه و نادوختن زبان خود و حرکت نکردن متخصص و پروفسیونال بودن، یعنی این ما رو بودن کپا و پوش نمیگیرن. نگاه کن تو همین تلفن خود نمیگیری، برنامه تلگرام نصب میکنی، میروی کامرا چوکا دیراد ناجو میگردی. اما همین ما پست الکترونیک میگیریم، آدمایی که نمینویسن زیبا درجه پروفسیونال نمینویسن کلمه‌های توجیهی، ما برای جواب نمیدیم چون که ما کارو برای نداریم. یعنی پروفسیونال ما تقریبا 3 توجیه پروفسیونال و ما پست الکترونی را در همین شرکت‌های بزرگ این زمان با یا مایکروسافت تیمز دارن و یا نوشن دارن و یا زوم دارن و همین آسان قلایتر بودن باید تا ایمیل استفاده میکنن. ایمیل از سال 1900 تا پایین جانب فعال است در جمهوری اسلامی.
یعنی ما ایمیل نوشته نمیتونیم، پست نوشته نمیتونیم. این چیزی هست که در حقیقت ما عذاب میکنه. یعنی کودکان نمیتونن پست نوشته. شرکت ها عادتا بله از ایمیل راهی علاقه از روی ایمیل های، لیکن من فکر میکنم که برای عین حال میتونیم هم تلگرام هم چون یک کوپروگ استفاده کنیم. مثلا اگر مثلا سی وی از تلگرام میمونه، اگر همون شخص خواهد که بسیارتر روابطش برقرار کند، خواهد که در آینده هم کانتکت داشته باشد، همکاری کند، میگه از این پس قدیما ایمیل قید علاقه باشه. خیلی که در تلگرام مونده که بودی همون مسیج بعد یک روز یا که بعد یک هفته دلیل میشه. خب همون شخص می نویس میگه که ما بعد یک هفته دسترس نمی باشم یا که میتونیم سی وی از مراجعه کنیم، انا ایمیل من نمیدونم میگم وای من میکنیم میگه 24 تقسیم 7 در علاقه هم میگویی یکون خیلی گپای کلیچه وای نمیدونم این گپای خیلی استیو جابز ها یعنی مارکتینگش بعد نشیم خیلیش در ایمیل علاقه میباشه. نگاه کردم از ویدیو تجدیدی یک دقیقه سببی که ما از تلگرام با ما بودم ما با شما صحبت میکنم دوستان عزیز، ما رفتم همین است که من میخوام که مردمی که همین اطراف مادن کو همین آدمای مهم وقتی مادرم وقتی برادرم وقتی دوستای نزدیک ما با فیستم صحبت میکنم چون که بدال ما از به چیزا نمیتونیم که شایع کنیم چون که با دیگر کار بکنیم. اما برای مثال ما انتظارم از آدمانی که آیتی میموزن متخصص آیتی شدنی هستند با جای اون که روی HTML Python سایبر سکیوریتی این چیزا رو آموختن تو پشته الکترونی نوشتن اول آموز پسان را با اون چیزا، یعنی مقصد من وقتی کام چت کار کردم از اون تجربه من نشون داد که اکسپریمنت من نشون داد که بسیاری آدما پشته نوشته رو گرفتن زیاده است میدونی 15 تا پشته گرفتم یه هفته اخیر در حقیقت ثانی با توی نو ما در پشته نوشتن که من شد اما زبان اما متن تلگرام پروست در پشت نوشتن خلاص. بله اما در پشت نویس یعنی خیلی گرامات که تو دوست استفاده بار کمتر خیلی ایجادکاری است، یعنی کریتیویتی ایجادکاری نشون میده که ما بگم که هم بچه‌ها در حد میخواد ما صحبت کردن، یعنی وقت ما ارزنده است برای جواب دادن پشت. یعنی مقصدی من خب تجربی مرام عزیز برای در ایمیل نوشتنی می پیشگوی شما همه که تاجیکای خونازیر در ایمیل و مختلف یا بیشتر تلگرام خودش برسونه برن یا کلاش نقشه ایمیل من میکشن که دارم بکشته ورا پروستا مختلف کارکی در هم ایمیل آموخته شد. مثلا ایمیل قطعی نیودو بودن نوشتن بودن بعد وقتی میکنم ترسیده بودم چیدم آموخته شد بزرگمه رکای میکروفون تبخیش که اکتو میکرد فکر همه بود سبب خود دادن. بله یعنی مقصد سبب یعنی با عقیده شخصی تو این است که سببی که دوستای آنلاینی ما استفاده می‌برن ایمیل او که پشت الکترونی همین است که نبایها یا واپشه استفاده می‌برن محیط قطعی آموختن است. مثال تلگرام که بابا آسان‌تر می‌دارن آدم انتخاب می‌کنن تا زمین نویسن. یعنی من سوال دارم همین در دانشگاه هم یا اینکه در مکتب میونه شما پشت نوشتن رو نمی‌آموزید در تکنولوژی من در خود نه هست در صنف در کتاب صنف درباره پشت ایمیل است نه که نمی‌آموزن که چطور باید درست نوشته کلمه ها رو با چه خیلی رو ممکنی خیلی در سعودی بوری میگذارن میرون احمد میتن. یعنی خودت چی توصیه داری که یعنی ما چیکار کنیم که همون مجبور کردن نکنیم آدم را که در ایمیل نوشتن دیگر رو نداشته باشن باید فقط ایمیل نوشتن. یعنی ما باید با میز ما از همون چیز دور شوند اگر که خوان خب ما خیلی یاد گرفتم. بله مجبور شدم که در ایمیل یاد بگیرم نوشتن. بله بزرگ ما خیلی چی فکر داری یعنی وقتی در مکتب تو یگان در دانشگاه خوندیم یگان پشت الکترونی نوشتی؟ ما عادتاً وظیفه ها رو بعضی این کارهای سمستر میگفتن توسط پشته روی میکنن و هم پشته مخصوص بود معلم ها. ما خب دیگه آیتی معلم آیتی هست از اکستنشن ها بعضی های
برای یاردم کردن کاراشون، برای سمنان کردن کاراشون استفاده میکردن. در ما رو آموزان دادن اینا رو استفاده کنیم گفته. لیکن در مکتب ما ماکسیموم ورد و اکسل میدونستیم. خب چون نه اکنون سوال این که یعنی تو خود شخصا دانشجو بودی، اما در همین جا یک چند هستن که از روسیه تحصیل میکنن. خب با فکرم اینترنت من سوستانش که موضوع است. بزرگمهر من میکروفون سر خاموش کنم. خب بله هست وقتی که یک کس گپ زد باید همه میکروفوناش رو بکشه اخو میتر. عثمان علی متاسفانه نشید اینترنتی عثمان علی. خب بزرگمهر مرا چیزی میگفتی، خواهش میکنم ادامه ده. خب دیگه همه چیز بود. من در قشلاق بودم، راست دیگه از مردم زیاد چیزی انتظار شدن ممکن نیست. نه اینترنت خوب داره، حتی مردم پاچ دارن، نه ایمیل از جیمیل فرق نمیکنن، یا که مایل ها رو فرق نمیکنن، یا که در عموم تمام شبکه جهانی رو به یک سخن به همون اینترنت خلاصه میکنن. باید خب به نظر من که معرفت اینترنتی رو باید شخصا آموزن. اولش چگونه ما میتونیم معرفت اینترنتی رو بلند برداریم؟ این میتوند یگان پودکست توسط یگان پودکست ها باشد. با مثلا نه خوبی پودکست نیست، این یک تنها لایو هست. یعنی پودکست مردم میتونن گوش کنن. پودکست عادتا در نزدیکی میشه، در یک استودیوی آرام میشه، گفتگو میشه. یا که میتونه ویدیو اینم خوب. بعد میتونه ویدیوی آموزشی تیار کنیم. چگونه پوست نویسیدن؟ از ساختنش شروع کنیم. ساختن پوست. یعنی چرا همه اکانت های اینستاگرام دارن؟ و نه همه اکانت اینستاگرام هم تو در لوبای چیز رجیستر کنیم بغیر از همین مسنجر رو پشت برای ما در کار است، خواه نخواه. حتی تلگرام هم اگر یکم بار کشو یک مدت استفاده کنی برای سکیوریتیش خوب شدن، از تو پشت و پاسورد طلب میکنند. من چند وقت پیش مشاهده کردم. حاضر دیگه به فکر منم مسنجر رو هم دیگه مثل شبکه اجتماعی میشه میبرم. که امین آخرون اپدیت تلگرام هم دیدیم دیگر ستوریز پیدا کرد و نمیدونم. بله یک بله خب پیش این کامنت ها، یعنی که پست میگذاشتی یا که اگه مسیج میکردی کامنت نبود، حاضر کامنت کردم میشه. یعنی یک تصاویر که برای من هر کدوم این تلگرام هم بکنم، من بخوام که زندگی دیگرها رو ببینم، چون بعد فایده نیست. و تلگرام این بهترین دو بهتر میرم. یا موبایل جزئی که امانت دیگه ما کاش که هم رنگ خود فکر کنم. مردم خیلی قرطاب میکنه ستوریز میکنه گویا که برای هم مهم باشه قرطابی وای. یعنی من چیز مرا نگاه کن، اینا تنها آدمان میفهمن که یعنی دورن تنها هن. اوکی یعنی نگاه کن تو زیاد دوستانی میروی قرطاب میزنی با دوستای جانی کودکی، ما در یک طرف دنیای دیگر و البته که ما یاد میکنیم قرطاب را، البته که ما میخوام که دوستان باشیم. وقتی ما تو را میبینم همون تنهایی من مایلی با همون حلاوت تو دیگر قوارا میگیره که بدی میشه در همون زندگی ما. وقتی ما بعدیست میگم چرا این رو میگم والله من نمیدونم. من راست دیگه چنده نفر را از همین روزیان پاک کردم برای خاطری در همین ستوریشون هر روز اینا بود که یک نماد افقاد نگذارم. یا اینکه نگاه کنده البته که هر کسی انتخاب اختیاری، ما آزادی بیان داریم، ما یعنی احترام میکنیم بر زندگی طرز زندگی بیان، اما ما اینترنت را ساختیم که زندگی انسان‌ها را آسان کنه.
برای مثال تو میتونی از تمام سر زمین آیتی داشتی آمده. از تمام سر زمین میتونی که مردم دا چگونه فوتبال بازی کردن یوتی بریتن نرابی کردن یا که از تمام سر زمین میتونی که با مردم چگونه سرتراشی بودن یوتی خلاص. یعنی اینترنت چنون زندگی را افسانه‌ای کرده که میتونی هم کار کنی. اما از یک روی دیگر ما دوستی دارم که داشتم وقتی که من اینستاگرامی سوالم روز تو بگه در ماشین های برادرش ماشین های دوستی آمد شهر و میخواد که ببینیم خب یعنی یکون جو دواتای تاویی را ببینیم معلومات که این زیبا که تو همچون گیوگرافیا مردم چیز دودست اما یعنی تنها را ببینیم خوراکای میخوردگی تا برای که تو داری همون روز دیگران دارن نشانتی باقی ما کمی حوض نمیگیرن نادیدگی هست نه اگر راست گپ هفته یک بار نمیدونم ماه هم یک بار لیکن هر روز بگذاری که چی صبحانه خورسادی نمیدونم چیز نهار خورسادی یا که فوتبالکی نو خریدی یا ترسی نو خریدی اینو به اشتراک گذاری یک کمتر خیلی نمیدونم نشون میده که تو فضای اجتماعی رو نادرست استفاده برسوده. یعنی آیا تو در ویدیوی ما یادم می‌کنم می‌بینی منم یک چند مرتبه یعنی مانیتوری نو خریدم و مردم نشون دادم همچون که آیپد من نشون دادم کامپیوتر من در باره ویدیوهات یک نظر دارم خلاص ویدیوهات کپی پیست هستن خلاص دیگه یگانش نیست یعنی که از کانتنت های انگلیسی زبان گرفته به تاجیکی کردن این من میتونم یک قرصه بلند زنم چون که 99% تاجیکستانی و کانتنت انگلیسی زبان توشون نمیکنن تو فایل خودت میدون میبینن خیلی چیزا البته کار خوب است این میتوند یک انگیزه شود برای مردم که значит این خیلی حیات هم بوده میتونه ما را همین تشکیلش کنه میتونه در حیات تو دیده با خوبترش تشکیل کنه میبیاد مثلا ویدیوت میبیند این خیلی میگوت همین برای چی کاره های میبیند آیتی значит اگر آیتی خونیم شاید ما را به این درجه برسیم همین تو خودت بلاگر آدم کی نبود میبینی یگان آدمی بزرگ چون که ما میدونی وقتی صنفی نو بدون بررسی ویدیو میکنم در یوتیوب من هر گام میپسنم تو بلاگر نه تو خودت بلاگرها را بلاگرایی که ما داریم نه همین ویدیو کریتور هستن بلاگر او شخصی را میگم که یک سامانه دارد در یک باره یک کانتنت معین موضوع تهیه میکنه این شخص میگم بلاگر او شخصی که در اینستاگرام میبینیم 90% واینر هستن یعنی کارهای کمدی قتی مشغول هستند اونا بلاگر نیستن مثلا 4-5 من نمیخوام نام گیرم واینر هستن با یک نمود دیگه هستند که کارهای نیک سخنهای نیک یا که هر از گاه کارهای فرهنگی میکنن اونا را مثلا میتونیم گویم که واینر نمیدونم بلاگر هم نیستن اونا روش دیگه مثلا همین دیلاور سفارش ما نمیتونیم این مرد که بلاگر بیم این مرد که یوتیوبر هست یعنی که فعالیت یوتیوب دارد اساسا در تاجیکستان من بلاگر به خاطرم نمیگه درست دیگه آخه خودت یوتیوبر هستی تو یوتیوبر هستی نه که بلاگر بله یعنی ما باید چندی برو ما فکر نبودم اینستاگرام ها من بخواستم نویسیم یک روز اپلود کنم به یوتیوبر اما گفتم که تاجیکان نمیفهمن چی از یوتیوبر برای ما بیا بلاگر شاید که بعد همین صحبتی واسه کنیم نه ما یوتیوبرم بله رو هم متخصص آیتی هستم و هم نوار میسازم در یوتیوب باز هسته ولاگر که هر از گاهی مثلا یگان شهرها یگان کشورهای دیگر را چرخ میزند از جای دیدن باب همون کشور عکس میگیرد ویدیو میگیرد و مردم پیشنهاد میکنه این شخص میگن ولاگر بله راست
در ویدیوهای خودم ما بعضی ولاگ‌ها هم دیدی که دیدیم. بله بله بله. خیلی صحبت کی میاد گوشت؟ والله من یکون چیزت گفتن نمیتونم. اگر یادت باشد من در یک جا کار میکردم در سکلت، کارم دیگه کردم شهر پیشنگی کارم اومدم کراچی. خب اینجا خوب با بعضی امکانیتاش البته باید دو نقشه ها دیگه دارم، دو پلان های دیگه دارم، باید یک سه چیزا رو آموزم. من روزهای نزدیک وعده نمیتونم مرد گورم. اگر بینم جای کار دو سه روز نمیدونم میگن پای در پای استراحت باشد چه بنه حتما میرم بیدگاش. از بیدگاش چند ساعت نمیشه یعنی با پی خود چقدر ساعت دور است؟ اوه keine Ahnung, I don't have any idea. نمیدونم، یگان بار تحقیقم نکردم. خب چونکه اگر در همین نزدیکی گدانسک یا اینکه بله گدانسک، وارشاو، سوپوت اینجا نباشید چقدر دور نیست، اما کاتوویس و کراکوو باید در حرکت 8 ساعت 9 ساعت میگذره. ما از گدانسک گدت با اتوبوس بیام 2.5 ساعت راه آنچه که زندگی میکنم تا گدانسک. و اگر گدانسک تو بیدگاش چقدر راه نمیدونم. 2 ساعت. значит 5.5 تا 6 ساعت رفتن میشد. واو. از گدانسک فقط رفتن. از گدانسک 2.5 ساعت. خیلی میشود. گفتم بین اگر که یگان وقت بیفتید تک نویسم را خواهیم مده و بله بیا میریم یگان میشینیم و بله کباب میخوریم با خودت. چی بنه. خب دوستان آنلاینی کلام در چند کوشش میکنیم که سوالاتون هم نویسید. اگر خواهید صحبت کردن بیاید دو چه صحبت کنیم. دارین ممکن است 30 دقیقه یا وقت داریم برای صحبت کردن. سوالات داشته باشید درباره آیتی، تکنولوژیا، نمیدونم چی سوال میکنید دوستان، کدام موضوع میخواید صحبت کردن که خواهید که دیگران فهمن صحبت شما را. کوشش میکنیم در همین گروهای پایین زیر کنید و صحبت میکنیم. دوستان آنلاین میشن. و کدام که لایک نمونه مستقیم لایک ضرورت داره که ویدیو ما خوب درآمد. چرا نه لایک مون؟ بله. برای ما هم همین آخرین ویدیوم دا مهنت بسیار کردم مگه 500 گفتم. منم رنگ خود بارین در دوره مکتبیم کانال داشتم. اوه چند تا کانال داشتم. حتی ویدیو هم میکردم. من یک کانال داشتم آموزش تیوی بود. خب چیکار میکردم؟ میدونم از کانتنت های فارسی interesting facts همون معلومات شبکه‌ها رو میگرفتم. بله همونا رو میگرفتم و با لهجه تاجیکی میگردوندم و بعضی عکس ها میگذاشتم و میموندم. کانال که راست دیگه تا اون جایی که شد شبکه‌ها هم شد و در این مدت یک ماه از 100 پادپیس زیاد گرفت. ما بودم و با یک خیشم بود. اما خیشم با همسنفم هر دو برابر کانال شده بودیم. دیگه گفت که اینترنت تاجیکستان مادام خب بعد دیگه مرکزی تستی سر شد و اگزامینو شد. چون که من آیتی را خیلی تصادفی انتخاب کردم. من نیت داشتم دیپلماتی سپارم. یعنی این زمان که رابطه با آیتی نداری؟ ما چی بنه دارم اما ما من گوش کن من المپیاده ها اساسا از زبان انگلیسی میرفتم و از زبان عربی میرفتم. همین دو زبان من خوب میدونستم. و زبان تاجیکی هم در حقیقت زیبا صحبت میکنی. یعنی با فکر تو چرا تو زبان تاجیکی را زیبا صحبت میکنی؟ خب چون که من زیادتر همین ویدیوهای یا که فیلم های فارسی ایرانی زیاد تماشا میکنم. یک از سبباش مشاهده این باشد من کلمه های روسی و انگلیسی هم در وقتی گفتار زیاد استفاده میبرم. نه این زمان گفتم که ما صحبت کردم چندین نیستونه که ما در جهان آنلاین صحبت میکنم. گونه آدمی که این فکت است دلیل است. یک فکت اساسیش همین که زبان خودم احترام میکنم. یعنی احترام میکنی؟ احترام میکنم. خلاص برای من کوشش میکنم که تازه با واژه های
فارسی توجیکی گپ زدم خب این امکان نداره این علاقه ما عادت کردیم که کلمه روسی زیاد استفاده بریم کلمه های عربی زیاد استفاده بریم من برحال کوشش میکنم مثلا در همون آیتی آموز اگر ببینید آیتی را با زبان مادری رایگان آموز همین جمله معنای کلام دارد بله مادری این درست است بله من نمیخوام که تمام دیگه زبان ها باشه همین دوستایی که دارم کو وقتی که با ما صحبت می‌کنیم چرا کلمه روسی استفاده می‌کنید البته کارشون میکنن البته میتونن که ریزو این مشکلی که نیست ما حقوق دارم ما احترام میکنم اما مقصد شخصی دیگه فهمین است که جامعه آیتی سازد تا که باید زبان مادری خودش صحبت کنند و احترام کنند زبان چون علاقه تامین فیلم‌ها برای آیتی بسیار از دیگه زبان همین نویس انگلیسی میلیون تا کورس‌های آنلاین روسی قطعا ممکن متوجه خاطی نیست بله وقتی صحبت کردن کوشش کن خودت با زبان ناب فارسی توجیکی حرف زنی و یا خودشون علاقه دقت میکنن کوشش میکنن که در کار نیست که گویم شو که چه با تو با زبان روسی حرف میزنی یا از کلمه های روسی زیاد حرف میزنی فقط همینش لازم است که خودت سعیش کنی استفاده کن آدم شعور داشته باشد یک ذره هم خودش درک میکنه بله راست در خب تجایتی نویسه نه اکان اینترنت اولا خیلی پیش نویسته بودم هماشا پیش نویسته بودم نمیدونم چی با ایسر رفته با نویسته یا پیشترم نه مشکلی نیست یک مشکلی ما فهمیدیم بعد پرسه ما همین است که پوشش الکترونیک استفاده بکنی بهترین میشه در جهان آنلاین بعد ما باید بگم خب تجایتی نویسته بله تجایتی نویسته که درباره درست کردن پشت اینا میتونه یک ایده خوب باشه میتونه در همون کانال آیتی آموز یک پلیلیست سازی یکمش این که درباره پشت به کدوم مقصد استفاده میشه چقدر درست استفاده کنیم چقدر کارامون رو خوبتر انجام دهیم طرز فرستادن میتونه یک ویدیو 10 دقیقه باشد تمامش هم موضوعی که لازمی هست در بر گیره 100% از ما لکه در بگذارم تشکر هر کسی که پیشنهاد میکند در کاغذ نوشته است این تفسیر مرا و حرکت میکنیم که بله یعنی وقت که شد حتما یا بریگه بوینو را خونمون یعنی نوار کنم در براشون البته که میسازیم نوار تشکر آیتیوم و تشکر با بزرگ میکنم خب دیگر کسی دیگر خب اگر که خواهید صحبت کردن مرحمت در پخش مستقیم بروید اگر که نمیخواهید که صحبت کردن بله تکس خط نویسید در همین شرح بیشتر یا اینکه در چت و بله صحبت میکنیم جواب میتونیم سوال کنیم بله انا بزرگمهر دوستی دیگری آنلاین ما بار هم دیگه هستم حرکت زبان تو چیره به درجه افغانی صحبت میکند و این هم متقاضی آیتی دانشگاه خواندگی است در آیتی اگر اون سوال داشته باشید معلومات پیشنهادش کنید و این هم میتونه که با شما دیالوگ کنه خیلی بزرگمهر با چی گپی دیگر والا دیگه چی بگم من همتون وقتی که خطیت حرف زدیم با گفتم روزایی که زدنو کانال آیتی آموزم مرور کردیم خوبه ما به هر حال به همه خیل جامعه احتیاج دارد توجیه خودم حتما این جامعه را ساختن نکن یک در گروه تلگرام هست یک در جامعه آیتی هستی همون کانال نه ما تلگرام استفاده نمی‌کنم چگونه آیتی از وای یعنی توجیکان بله توجیکان یک جامعه آیتی هست نومش آیتی سوبشسته خوب کانال توجیک برنامه نویسای توجیکستانی لیکن حداقل 80-90 درصدش با زبان روسی است نام خود کانال هم با زبان روسی است خب آیتی با زبان اونقدر مهم نیست خب لیکن خیلی اختیار خودشون تصمیم گرفتن که با زبان روسی خب ما هم دیگه گفتیم که من وقتی که با اون کانال داخل شده بودم 20 سالگی داشت 20 اعضا داشت
ҳозир зиёд аст 1500 та зиёд шуда гардад мекунам. خب тоҷико ҳаям چی جواب داری در چت соҳаи IT кадомаш хондагӣ? хуб дар донишгоҳ ҳамун компютер софтвер инженеринг аст, ҳамун муҳандиси нарм афзор ё ки барноманавис дар кул. номи ихтисос гӯям компютер софтвер инженеринг ҳаст. аммо бисёртар дар соҳаи веб. бале, дар соҳаи веб JS React Redux. бале, интерактивни вебсайте. یعنی چی فکر می‌کنی؟ آیا که ما پایین رو با وبسایت پاسازی نیاز داریم؟ اکنون این بستگی دارد به چه خیل سایت. اگر خودت گویی که بیا یک همین IT آموز گیریم رنگی مثلا یودمی کنیم یا که نمیدونم رنگی یکان سایت ها کنیم، ما حتما به دانشی کد نویسی احتیاج داریم. اما نگویی که نه یک سایت باشد داریم یکان لینک مونیم یکان تکمه مونیم یکان چیز، این کار میتونیم ما با همون وردپرس هم اجرا کنیم. بله، آیا تو میدونی که 60% وبسایت‌های اینترنت هم وردپرس تشکیل میدهند؟ میدونم. بله. یعنی در حالی که وردپرس نه تنها برای اینکه ما میتونیم وبسایت مثل یودمی با یاری وردپرس. بله میشه. این زمان در کلاود زمان. بله. بله. تو میتونی فیسبوک سازی. آینده بله هست. چی بونه وردپرس امکان میدهد که یک شخص در مدت 2 ساعت بدون داشتن دانش برنامه‌نویسی برای خودش یک سایت پورتفولیو سازد. شروع از پورتفولیو میتوند برای خودش یک سایتی که بیزنس را راه اندازی میکند، یک سایت آموزشی به مانند یودمی، حتی امکان دارد یک شبکه اجتماعی به مانند فیسبوک سازد. لیکن اینجا ولی های زیاد دارد. خب یک تاشم این که هیچ وقت توسط وردپرس همین یا که در عموم CMS ها تو نمیتونی فونکسیه های دلخواهت رو داخل کنی. فونکسیه دلخواهت اگر دانش برنامه نویسی داشته باشی همون قالب وردپرس هم میگیری، تحریر میکنی، فونکسیه های میخواستگی تا داخل میکنی و باز دوباره میتونی از وردپرس استفاده کنی. به هر حال من وردپرس خودم استفاده کردگم، خوب است. بله. نظرم مثبت است. یعنی تو فکر میکنی که در آینده ما با وب برنامه‌سازان در حالی که ما چت جی پی تی هم داریم یعنی نیاز داریم میخیل؟ بله چی بونه وب برنامه‌ساز حتما لازم. با مثال ریاکت، فلاتر، این کراس پلتفرم ها دیگر یعنی علاقه میتونن که بزرگ گیرن و دیگر مردم با نمیدونم وبسایت سازی نروند دیگر. همیشه اگر مشاهده کرده باشی رقابت های وقتی که ریاکت برومد در برابرش ویو انگولار هست، وقتی که PHP لاراول برابر باز در مقابلش نمیدونم کمپاوزر هست و باز پایتون جانگو دارد و دیگر چیزها دارد. وردپرس هست با در مقابلش یک دیگر ویکس بود یا میکس بودم خیلی سایت. بله یک CMS. خوب CMS ها دیگر هستن، هاستینگر ها بلو هاست هست بر یک دیگر. IT آموزاد با همین میخوام بگم ملکه ساخته هستم ماهی اکتبر ده شاید وبسایت مستقیم شود. بله خوب این وای هم دیدی چیش میگم چت جی پی تی هم گوگل علاقه نسخه خودش برآورد، گوگل بارد که امروز نمیدونم اروپا رو تحریم کرده من در لحظه هم استفادهش کجا نتونستم. بله لیکن خیلی که من گفتم رقابت هست. حاضر شاید که بعدی 6 ماه دیگه میبینی که دیگه وردپرس برای خودش شبلونه پیشنهاد میکند که توسط ریاکت ساخته شدگی هستن یا که علاقه شاید وجود داشته باشند. من علاقه که ها شد من تحقیق نکردم این بار اطلاع ندارم، شاید علاقه باشد یا که اگر یکان جستجوی ساده کنی اکثر ساده کنی شاید پیدا هم کنی.
این البته پیشنهاد. بله یعنی من با این چیزی طرف دارم که دوست عزیز ما باید دارم که اگر میخوایم شرکت بزرگی با مثل گوگل و فیسبوک سازیم البته ما وب صفحه سازی لازم است اما بیا گیریم که وب سایت های عادی با مثل بیزنس های خوب و مثل این ما این نظام دارم ما هرگز نمیروم $1000 آمریکایی نمیتونم که برنامه سازانی وب با جای کارگر در حالی که من خودم امید زورا کردن میتونم و بله یعنی اگر که که بسیار کلان داشته باشه دیگر رو بله میشه لازم است به آدم حاضر ما با دوستای اومدیم میتونم که وب یعنی یک پست الکترونیک من نوشتم من نشون میدم که چگونه بیان نوشتم خب باز یک دقیقه share my screen یک دقیقه share screen و نوار یوتیوب خب دوستان عزیز کدام اگر که میبیند اکران های مرا اکرانی مرا نفترش یعنی اول سرلوه کانال بود یعنی نوارهای کانال یوتیوبی امیری در آیتیونز بود و این ما حافظ پیش نیستم اول آغاز میکنی با سلام هم خیلی از درود نامی هم آدم اگر میزنی و نامی خودم معرفی میکنی درود امی غذا اینجاست امیدوارم که هفته پربرار دو یعنی علاقه من امیدوارم که آدم سلامتی پرسیستم همچون پروفسیونال سبب نویسندگی را من میگم چرا من نویسندم سبب و امیدوارم که با ما اجازه میدید که نوارهای آیتیونی یعنی نوار شما در آیتیونی باشه این چیزا رو جوابی تو ریزنو گیف یعنی این چیزها باز یعنی دیگر رفرنس های هست از کانال وایدوستی ما گذاشتگی و در روان کردن نمیگن زیبا یعنی روان کردنی نشته الکترونیک و دیگر آدم ها یعنی این سرلوحه برای مثال اگر که اسمان روزی ما در روان کردی تنها نویسی سلام اما در هیچ چیز نویسگی نیست من نمیدونم که کی ما در روان کرد مثال دیگریش بلد خیلی نفهمیدید یعنی این گوشت هست کی هست با گفتستم که این گناه منویسی پوست الکترونیه و امیدوارم که فهمو هست عثمان فهمید یک نفهمیدی خب میگن برای فرانت اند ها جای کار یافتن قینه بله بازار مهنت اگر رقابت پذیر نباشی با هندوستانی ها در حقیقت دشوار است جای کار یافتن با فرانت اند همین خیلی نه بزرگ مهر جای کار البته اگر متخصص باشی در همه جا طلبات زیاد دارد اما رقابت بله رقابت زیاد است لیکن من امینش میگم که حاضر دیگه برای اکثر شرکت ها وقتی که میگوین که فرانت اند کار در کار داریم ما اگر همون دیسکریپشن یا که ریکوایرمنت همون طلبات و همین خیلی چیزاش دقت کنیم اصلا و یا فرانت اند در کار ندارن اونها فول استک در کار دارن میگن که ریاکت باید دانی مانگودیبی را الان خیلی بازار تونیک اینتگراسی آی پی آی دونی نمیدونم یک طلبات های دارن که گویا میدل طرف دارن نه اینکه جونیور من خودم این وکانسی لیفتونی زیاد دیدگی هم همه خیلی طلباتاشون زیاد است که آدم خیلی دیگه شرم میدارد که سی وی روی کنه راست ما باز میخواد که نمیدونم آموزنده که همینش من پیشنهاد میکنم که کوشش کنن در تاجیکستان یکمین کاراشون گیرن چون در تاجیکستان آدم‌ها کمن در تاجیکستان رقابت خیلی کم است در تاجیکستان میتونن با یکم دانشی بازوی البته جای کار اولین اختارشون آموزن برای فرانت اند من میگم که زیاد نبید تگ از زیاد نکنید زیاد نبید نمیدونم بسیارتر فوکس کنید برای جاوا اسکریپت بسیارتر فوکس کنید بالای ریاکت چگونه استفاده بودن چگونه استفاده بودن چت جی پی تی استک اوورفلو این چیزا مهمه بله اینا رو هم خوب بیزات نه چی بنه اینا دیگر یک چیزایی که
باید داشته باشی. اینا را شرط نیست که گویم که رو هم خیلی چیزا یاد گیریم. باید داشته باشی. برای قانون یکم خب برنامه‌سازی بهترین بله جستجو کننده افسانه‌ای بود. سرچ انجین جستجو کننده. بعد من به توصیهم پیش از اونه که نمیدونم یک فرانت اند کار شوند باید انگلیسی رو خوندن. پیشنهادم این که حتما انگلیسی، اگر انگلیسی نخونید گویا که نمیدونم شما یک سرباز هست لیکن دست و پاچنگ نداره. نو بسیلا یک طرف دست و پاچنگ نداره. خب نمیتونه دیگه در میدان رقابت کنه. در اکی خوب نمیرد. همین در همین شرکت‌های داخلی هم من چند تا دارم در الیف در دیگر شرکت‌ها کار میکنم و بایها وقتی که با کار میخوان کنن زبان انگلیسی هم مهم است. یعنی یک از چیزهای طلبات علمی کارگرها زبان انگلیسی است. دوستی عزیز پایتون پاترجیک کمو در همین پایانی همین نوار بین یک تا سراغه است. در همون سراغه زیر کن و با پخش مستقیم داخل شو. در همین پایان تنها نام تا مینویسی و داخل میشوی. میختارش همین سراغه یا که با فکر می سراغه نیست. یعنی در همین تگ نوار آزیمات ده بر نشون میتیم. خب شیر سکرین و اکران ما صحبت بریزو گیف. ولی انا همین جدا بین با من در تماشا میرم خونه میشه نیست با من در تماشا. ولی همین جدا داخل شو و با ما یعنی پخش مستقیم درو. خب باز بس ما روم و این ایواز کنم. خب لایف این آیتی آموز بود با فکرم. خب منصور علاقه هست همینجا دا کدوم بود پایتون پاتاجیکس کمون میتونی که در همینجا دا یک سراغ است. بله اپیسانیا. بله تشکر زیاد. اپیسانیا یعنی شهری بیشتر. آواز رفتی شده؟ بله آواز میاد. سلام علیکم خیلی دوست خوبین کاربرات میشه. میشه دوستی عزیز کدو چخیر ساز خوب؟ میشه نه خودم خوب میشه کاربرات همه زور تشکر زیاد که با پخش مستقیم اومدی و میخوای صحبت کنی. کنی صحبت کن چه سوال ها میخوای داشتن یعنی چه خدمت رسانه امروز با شما؟ کاوز شما یک سوالی اساسی این است که شما در کدام سفر کار کردید در کدام سفر این پروگرامیستی وب. خب بله تشکر زیاد. سوالی مهم. ما دانشجو بودم همین چند ماه پیش تمام کردم دانشجویی ما و ما در دانشگاه وب برنامه ساز یعنی وب صفحه سازی تحصیل کردم و دیپلم مرام نویسندگی کی ریزو وب برنامه ساز است. اما ما در پسند است بسیارتر سایبر سکیوریتی یا اینکه کیبر امنیت یعنی هکینگ و ما این زمان در یعنی متخصصی آیتی هستم نه اینکه برنامه ساز. اگر که آیتی را بینی یک چند نمودی راهها دارد. آیتی سپورت است، آیتی آنالیست است، بیزنس آنالیست است، یعنی دیوپس انجینیر است، کلاود کامپیوتینگ است، یعنی آیتی راه دراز دارد و این زمان ما بسیارتر در یعنی همین آیتی اسپشیالیست خودش عموما ما سر کار داریم با پرینترها، سر کار داریم با یعنی نتورک شبکه ها، سر کار داریم با لینوکس، سر کار داریم با همون اینستراکچر یعنی مسازه یعنی همون معلوماتی که در داخل شرکت است. کاری ما همین است که ما با وایرا به خطریشون حمایت کنیم. خب یعنی ما برای این هنرها ما لازم است یعنی اساس انگلیسی است اول، دوم که صحبت کردن است یعنی چگونه صحبت میکنی، سوم که یعنی تو باید که دانشجوی لینوکس دونی. بله یعنی این گونه کارها در مشغول است. در دست شما است. بله یعنی ما به خاطری همون شرکت اداره میکنیم دیگه. یعنی مشکلاتی که همون استفاده برنده دارن کار ما همین است که ما خبرن نگاه بین کنیم. همین است کار ما این زمان. طولی این زمانه طولی 3 سال اخیر نختارش ما از خانه کار میکنم. خب ما شغلنامه مهنتی دارم در جمهوری لهستان و در یک هفته 8 روز در هفته 5 روز در یک ماه 21 روز در یک روز 8 ساعت بله ما کار میکنم. امیدوارم که با سوال شما جواب دادم.
سوال دا جواب داده که به همین اسکورس نیست لایک تا کارور سر کردیم کار سر کردیم دست همین بنی همین از چه آغاز کردن در کاری من خیلی بعض دارم بکند هم میتونم فرونت هم میتونم تو مدر زیب قمقل نیسته برای همین فکر کنم که در یکی گذارنده مخته یعنی تو میخوای که باز ذهن صنعی روید میخوای علاقه سر نیستم من میگم چه خیلی مختار یابتیم خب نگاه کنید دوستی عزیز ذهن صنعی ما و تو میدونیم که این زمان در بازار این علاقه مهمترین جای کار است در همین ساحه آیتی در بازار مهنت اولین یعنی ذهن صنعی است چون که این زمان چت جی پی تی و ربات ها و این چیزا در حقیقت طلبات زیاد دارن و دومین سایبر سکیوریتی است یا اینکه کیبر امنیت چون که وقتی باید ساخت تو باید حمایت کنی و توصیه من این است که همین پایتون با درجه افزونوی آموز ما شخصا یکی از خطاگی‌هایی که در کارنامه‌ام کردگیم همین است که ما کاملا نآموختم یعنی پایتون و این مشکلی ما است امیدوارم که یعنی میتونم آموختن همین پایتون در آینده و ما توصیه می‌کنم که هر روز برای 6 ماه آینده هر روز 8 ساعتی تحصیل کنید پایتون اگر کمی 6 ساعتی هر روز تحصیل کردی پایتون و متخصص شدی اگه من نمیدونم که در کجا زندگی میکنی اما در همون دولتی که زندگی میکنی جای کار کاب و در همونجا نویس کار دهنده داده که روز بخیر نام ما منصور ما میخوام که شما در رایگان کار کنم یعنی تا نظام باید برای مبلغ فکر نکنی در برای این چیزا فکر نکنی چون که تو باید که آموزیم خلاص و ما ترا وعده میتونم که 100 عریضه اولو قبول نمیشود ممکن است 50 تا قبول نشود چون که آدما بسیارن این گونه متخصصا و یگانه آدم میتونه موفق شده اما آدمی هست که و همون رزومه خوب داشته باشه بله و شاید یه روز یک کسی امکانیت میتید تا که متخصص شوی و اولین کارآمد آغاز کنی اما بهترین اختصاص از انتخاب کردگی تو اگر شما رزومه تون در چند کمپانی افشونده چندمین کمپانی شما را مقصد این است اگر تو فکر کنی که در روسیه بودن دانشگاه ترا یاری میکنه تا که یعنی حجت ها دیگر رو زیباسین دانشگاه قبل هرگز نپرتو چون که ما سوالی که دانشگاه نپرتم همین بود که وای مرا یاری میکرد تا که یعنی دانشجو حقوق کار ما داشتم دیگر ها در همین کشوری که زندگی میکنم اما از خاطر نبرو که دانشگاه با تو کفالت نمیدهد که تو جای کار میگیری ما یک چند دوستای دارم که دیپلم دارن دیپلم ایتیاد اروپا همین مکتب تمام کردن این زمان اما یگان جای کار ندارن پروفسیونال نیستن از همین هم کورسای خدیم چون که بعد جز آن که تو باید که داشته باشی دیپلم تو باید که هنر داشته باشی یعنی سخن کرده تونی این دیگر یعنی یک دوست دیگه ما دارم از یک کشور دیگر است و وای در حقیقت که دونوست از ما در دونوتر است در همه نمودی همین سایبر سکیوریتی همین نتورکینگ با درجه افزونه میده لینوکس وای گیک است اما صحبت کردن نمیتونه قانون های معاشرت نمیدونن تو باید که قانون های معاشرت دانی چگونه قطعی مردم صحبت کردن تونی همون هنر اخته سودا کرده تونی اینا حاضر همین دوستی ما عثمان در یوتیوب ویدیو میسازد مرام ویدیو میسازم مرام ویدیوی ما زبان اما وای میتونه هنر اخته سودا کردن نوارهای وای از ما تماشابینان زیاد دارن اما از من نه چون که ما در اینستاگرام و دیگر وبسایت ها نمیتونم هم مارکتینگ که مردم بیارم با ما جلب کنم اما وای میتونه بگذارم که هنر داشتن دیگر است اخته سودا کردن دیگر هنر تا خب آزین ما با این دیگر سوالای در چت دیگه کم تا خونوز ببر میگردیم خب آکا مرا افیر دا این خدمت بودی با فکرم پایتون پاتاجیکسیم خوش اومدی برادر ایرم رنگی ما بود افیر درآمدن نمیتونیسای خب اپیسانیای ویدیو را بدرو خای دیگری گفت آکا آیتی از برنامه‌سازی فقط یعنی آیتی این تکنولوژی اطلاعاتی ما میگیم که در وای داخل میشود تاهای خود برای مثال سایبر سکیوریتی برنامه‌سازی وبسایت سازی یعنی برنامه‌سازی برای تلفن‌های موبیلی خب با اساس دیوپس انجینیرز یعنی مهندسایی که دیوپس دارن کلاود کامپیوتینگ یعنی زمان هاوزی همه آدما با کلاود با ابرها را بردهسن همون معلوماتی خودشون آمازون است از اجور است از مایکروسافت یعنی یک چند سوال داره تو باید انتخاب کنی دیگری سوال آیتی این زشیتا برای شرکت هاست چی مثلا برنامه شرکت را زشته کردن است برای مثال دوستی عزیز ما تو میدونیم که در دنیا سالهای سالی که ما همچون انسان زندگی کردیم در سیاره هم وقت آدمانی بد بودن آدمانی خوب بودن همین خلاص در همین هکینگ هم همین خلاص یعنی آدمانی بد هستن آدمانی خوب برای میگن بلو تیم رد تیم بلو تیم آدمایی هستن که حمایت میکنند همون سیستم را رد تیم آدمایی هستن که هک میکنند
نه آدمانی که با هر گونه عقیده ها دارن مثال میخوان که لینکدین سال 2009 6 میلیون معلومات های شخصی از دست داد شخصی نه معلومات های شرکت ها چون که هکرها یعنی آدمانی بعد غارت کردن و معلومات ها را گرفتن اینقدر پارول ها و لاگین ها و معلومات های شخصی انسان ها را غارت کردن محض برای لینکدین با مثل اینستاگرام و فیسبوک امروز مشهور نیست به هر حال هم این لینکدین مشهور است اما چگونه که امروز دو شرکت هست چون که باید ضربه سختی خوردن در سال 2009 و محض برای همین امروز شرکت های بزرگ گوگل فیسبوک خب یعنی متا انیخترش ما باید باور میکنیم میرویم رسم هامون میگذاریم چون که باید به خطری دارن و میلیون ها دلار آمریکایی اینوست یا که سرمایه گذاری میکنن تا که متخصصای بقوت آیتی را یعنی جلب کنن و محض برای مبلغ پرونن محض برای ما باید که داشته باشیم به خطری را. آخران سوال چت این است که عثمان گفته است اکا زن دارین خودتون نه من این زمان اویلادور نیستم این زمان نه اما شاید که سال و نه بعد از یک چند سال بله اویلادور شام. خب برمیگردیم با منصور با چی سوال دیگه داری دوستی عزیز یا که چی پیشنهاد داری درباره چت جی پی تی چی داری با چت جی پی تی این افسانه‌ویست اگر که کسی تونه استفاده برده وای برد میکند اگر استفاده برده نتوند رقابت پذیر نیست دیگه ما چه میتونیم در درون روسیه میتونیم که استفاده بریم بوده وی پی ان استفاده بر و تمام یا اینکه وی پی ان استفاده برده نتونی میدونی در برای دارک وب بزرگ مهر در برای دارک وب یگان معلومات داری بزرگ مهر رفت از چت یعنی دارک وب در اونجا رقم خارجی هم لازم است استفاده این هم بر رقم خارجی میگن این متاسفانه اگر بله یک از دوستای ما دوستم در روسیه بود و من خیلی گفت براش نمیدونم خیلی اگه دوستی خارجی یاب که شاید تریوری کند اکانت بگیری و شاید کی استفاده بری اما بله متاسفانه از بسیار از شرکت ها نمیخوان با روسیه همکاری کنن بله خب تاج آیتی یگان سوال داشتی تاج آیتی این هم دیسکانکت چی خیلی که اینترنتش رفت دیگری سوال منصور با چی سوال داری یا که چی پیشنهادها داری از همین نوارهای ما تماشا میکنی یگان بار همه شده دیدم روزهای خیلی روزتون میگذرد کار میکند همه رو دیدم نوارهای آیتی آموزه چی؟ نه این حال من دیدم میبینم در آینده حتما را تماشا کن اونجا همه درباره آیتی است مثلا در تاجیکستان آیتی بسیار رنگ معلوم مشهور نیست نه که در آینده ممکن شود رنگ ازبکستان و قزاقستان که در اونجا خیلی مشهور است بله خب تاج آیتی چی سوال ها داشتی باز ما رو میشنوی تاج آیتی اینترنت است داشتم اوکی تاج آیتی اوضاع ما میروان بله وزیر اوضاع نه نمیروان ایزم اوضاع نمیاد متاسفانه خب باز چی گپی دیگر منصور فکر کنم میبخشید چرا که در آیتی تحصیل میکنی این زمانا؟ در آیتی باز خودم تمثیلت خودم بسیار چیز کدام اختصاص؟ در اختصاص پروگرام انجینیر یعنی کدام زبان‌های برنامه‌سازی بسیارتر می‌آموزید در دانشگاه؟ در دانشگاه این حال از اون که یکم کورسم بسیارتر بعضی هست استوریا استوستو همه فن‌ها اولش هستم این من حالی در یگان направление اساسی تقسیم نشدیم و این حال همین از در ما لابراتوری کار لابراتوری دادن در مطلب این آسان است خالص ماتematika ماتریس و مختص شدن در ماتematika ماتematika و یک بعدم فیزیک و مختص شدن خب یعنی نقشه تنو با چی هست یعنی میخوای که تنو با یعنی ذهنی سونی روی میخیل
من پیشتر در وب سر و کار داشتم، دیدم که همه رو چت جی پی تی یا دیگر در آینده اسکورس اینتلکت ساخته میتواند و معلومات های بسیاری رو فهمیدم که برنامه سازی که با ای یعنی یعنی اسکورس اینتلکت ذهنتون ای شناسایی ندارد یا معلومات ندارد و برنامه ساز همچون رنگ معلم می شود و نمیتواند که دیگر کار فعالیت کند. در حقیقت افسانه‌ای زیبا. پس در چند ساعت تحصیل میکنی مردک برین یعنی تکنولوژی نو؟ از اون طرح‌ها بسیارن، از ساعت 8 تا ساعت 6 7 درس میشود. درس در اینجا بسیار به طور ماکسیموم. بعدا هر روز 2 ساعت در بیبلیوتک تا ساعت 3 4 سحر خودم با متوسطیت برنامه‌سازی رو آموخته شدم. خب واسه ما یه بار چت میخونم با برمیگردم با تو. عثمان است که اگه شما هم به همین مشکلی دچار میشوین، مقصد رنگ استرس نمیغلطی میگن کو یا چیزی دیگر میگن. شما نمیدونید اگه خیلی فهموندم تون. خب بله، یعنی استرس این در حال میشود که تو تنبلی رو میری، یعنی تنهایی استرس. اگر که با در اطراف دوستات باشی با فکرم که استرس نمیاد، چون که تاکید دوستات بگه شادی. اما در حالی که بسیار بد فکر میکنی در برای لایحات، یعنی میخوای که همون لایحه‌ای که دوری، برای مثال این بسیار تر وقت میشه وقتی که آدم ددلاین میگذارد یا اینکه همون وقتی معین باید لایحه‌اش تمام کند. برای مثال ما در حالت این کار میشم که ویدیو میسازم، ویدیو ما میخوام ساختن، اما به همون روزی که معین است نمیرسونم ویدیو را، پس اون خدمت بعد میبینیم. در چرا که من میکره کدا نتونستم در حالی معین. البته این همه دم شود، اما تو باید آموزی چیزا رو شو بگی، یعنی در تحصیل کنی یا اینکه در وقت تجایتی آزما تست برمیگشتم برای میکروفون تا خاموش کردم. خیلی مسئول با چی گپی دیگر؟ بعدا چی گویم؟ بعد دوکر میدونید دوکر؟ بله، یعنی دوکر برای برای یعنی با مثل ماشین های ویرچوالی را رن کردن در پشت با مثل بکن. دوکر در نظر داری ها؟ باید همه برنامه ساز دونن خیلی کرد. بله البته یعنی ماشین های ویرچوالی یعنی به همه برنامه سازا نیست، این وابسته ماست با دیوپس تا، یعنی آدمانی که در طرف هم حساب بگیریم که تو وب تنها فرانت اند باشی لازم نیست دوکر رو کلاود کامپیوتینگ دانستن، اما فول استک دا باشه البته دوکر این لازم است دانستنش. اگه شما درباره ماشین یا обучение یا искусственный интеллект یا انخو глубокое обучение درباره همین искусственный интеллект معلومات دارید که میتونید فهمونید که بعضیش رو خیلی وقت چیکار کردن نکنید چیش رو یاد بگیرن یا چیزا. بله، یعنی ما خیلی متخصصی یعنی از ذهن سونی نیستم باکم، برای اینکه ما شوق رغبت به این چیز ندارم. بس همین که البته که این یعنی جامعه آیتی است و البته که من دانش دارم، اما من نمیتونم، ما هرگز نساختم مگم ربات، ما هرگز کاری هم نکردم با یعنی ذهن سونی. اما توصیه من این است که تو باید که پایتون به درجه افسانه‌ای دونی، یعنی پایتون تنها یک چند لایه‌ها سازی. خب کورس انگلیسی را دونستن، انگلیسی میدونی یا که نه؟ صفر. خب یعنی بله، یعنی انگلیسی را اگر که آموزی دوستی عزیز در حقیقت که با درجه افسانه‌ای آموزی این زبانه، ما یعنی ما تعداد کفالت میتیم که کورس‌های هستن در یوتیوب که با درجه افسانه‌ای یعنی میتونی که همش رایگان آموزی. اگر خواهی مثلا یک چند کورس را توصیه هم میتیم زیاده از اینترنت. خب اینترنت نوشتگی برای گفته ثبت که مثال در روسیه یا که در تاجیکستان استفاده چت جی پی تی محدوده، میتونه مثال این هم تلگرام بود ساختگی اون استفاده آی پی آی اوپن ای آی میتونه که استفاده برای بدره در بوت یا که در برنامه ساختگی ما بدره چت جی پی تی صحبت کنه به رجیستراسیون به داخل کردن یگم نمبر به یگم وی پی ان استفاده بردن در تلگرام بوت هست مثال
میتونه استفاده بره. بله اما وای تنها API نه API مایلی او به خاطری استفاده برنده را وای حمایه نمیکنه این بوتی تو و مقصد سوالهای عادی باشه مثال برای یگام سوال داشته باشه مثال برای چت جی پی تی نمیتونه که در اونجا دانه‌های خودش مثال داخل کنه. بله این گونه سب کوئی درست میگه یعنی API که میتونی گذاری این گونه بوت ها یوری میرسونن. بله اینم ایده خوب است که منصور مقصد اساسی که من بوت ها را ساختم استفاده همین بوت ها در دیگر دولت هایی که چت جی پی تی در هم دولت ها کار نمیکنه. در تاجیکستان کار میکنه یا که نه؟ نه نمیکنه. در جای ما کار میکنه. خب آزیما چرا گفتم نشون میدم؟ یودمی را یودمی و اصلا بله یوتیوب یک چند کورس ها را پیشنهاد میکنم برای دوستی عزیز. تو چی توصیه داری با منصور تجایتی دوستی عزیز؟ من قطعی که منصور در تلگرام گپ زده بودم و فکر من نشناخته. اوکی. درباره اسکوسین اینتلکت گفت درباره پیتون مثال اسکوسین اینتلکت رنگ درخت های کلمه با کلمه پیوست می شود. مثال هر یک سوال با سوال دیگر حاضر خیلی که کدی چت جی پی تی ادکریتی نیست که شده نیست که مثال برام اساسا بفهمن که را چی ساختن. کمپانی اوپن ای ای پینهان میکنه که کدشون چی خیلی ساخته گرم چت جی پی تی. خب دوستی عزیز دیدی منصور اکرانی مرا میخل منصور. خب اگر که دیده باشی این است وبسایت freecode.com و بله این همین کورس هاروارد میدونی ها؟ من به زبان روسی. بله مشهورترین دانشگاه در سیاره زمین برای آیتی. همین کورس CS50 در اینجا به زبان انگلیسی است رایگان و بله یعنی artificial intelligence از آدمان متخصص یادگیری دوستی عزیز. خب اما این در زبان انگلیسی لازم است و درجه افسانوی تو باید زبان انگلیسی دونید تا که چگونه درس دادن یورا فهمی. مطلب وعده میتم $150,000 آمریکایی پرداخت نکنو آمریکا نرو. از تمام سیاره زمین 12 ساعت کورس میتونی که در طول 6 ماه 8 ماه تحصیل کنی آموزی متخصصی. بله یعنی artificial intelligence ببینه Harvard CS50 artificial intelligence with Python full course رایگان. اینا میگن افسانوی، اینا میگن آیتی، اینا میگن معجزه. یگام کورس برای آموختن زبان انگلیسی پیشنهاد کردن که ریزو برای من نمیدونم چون که اساس زبان انگلیسی است و زبان انگلیسی را ندانید کورس را آموختن نمیتونید. خب نه این همه هاروارد با زبان روسی هم هست. ترجمه‌اش هم شاید کرده باشن روسا نه؟ ما اسکوس بینید خودش ترجمه میکند الیسا مثال ویدیو را پخش میکنید در یگنده خودش پخش کند. برابر ویدیو گفتن زبان انگلیسی پس می شود و زبان روسی تکرار کردن میگیره کلمه های کم. خب باز با چت برمیگردیم. عثمان نوشته است هنمیخه مقصد فهمیدی اکا درباره فریلنس فهمونی. خب تشکر با فکریم که من جواب دادم وای سوال شما را عثمان. اکا درباره فریلنس فهمونی. فریلنس یعنی آدمایی را میگن که بیزنس شخصی خودشون دارن الکی بر روی خط گرفتگی ان در دولتی که زندگی میکنن انداز میسپرن و پسون یعنی میگیرن کار میکنن یعنی زکاسای و اینکه همکاری ها میکنن با دیگران. برای مثال تو میتونی که فریلنس قطعی کار کنی. من یک نوار میسازم و میخوام که تو همون کاور شای و که همون نمیدونم بالا که نوار مرا تو باید سازی و من میگم که بالا که نوار مرا ساز مثلا قدر مبلغ پرداخت میکنم و تو را میگن فریلنس. ما تو شرطنامه مهنتی نمیبندیم اما برای یک چند مدت شرطنامه داریم که تو کار میکنی مبلغ تا میگیری و یعنی همون کاوری مرا بالا که اینی مرا میسازی
ва пас он ту бояд аз вай бари дар давлат андоз пурӣ, чунки ту даромад дорӣ. Ҳамин одаморо мегӯям фриланс. Аммо фрилансҳо вебсайтҳо ба мисли Fiverr, бале ин гуна вебсайтҳо ҳастанд, fiverr.com итра ёрӣ мекунанд, яъне ин гуна муштариҳоро ёбӣ, аммо муштариҳоро ту метавонӣ аз Instagram ва дигар вебсайтҳо ҳам ёбӣ. Аммо бо мегӯям ки Fiverr-да рақобат зиёд аст. Хоб, Imager IRA Усмон Лайф, ту бояд ҳозир дар Instagram бошӣ. Хоб, аку бояд дар Instagram бошам, некем иқа маълумот гирем. Хоб, болакаш header меган ба фикрам. Не, ба англиси меган cover. Header ин сарлавҳа мешавад. Хоб, бале яъне ин гуна вебсайтҳо метавонад ки туда ёрӣ кунад то ки яъне фриланс кор кунӣ. ва дӯстони азиз, ҳамагӣ 5 дақиқаи дигар ман дорум то ки хати шумо суҳбат кунам. Агар ягон савол дигар бошад барои ин ҳафтаира ман тайёрам ҷавоб додан, аммо набошад, яъне 5 дақиқаи дигар ман метавонам хати шумо будан. Ва ҳафтаи дигар бо рӯзи якшанбе ҳамин вақт соатҳо дар ҳақиқат ки ман мехоҳам ки бо як пахши мустақим дигарам дошта бошем ва бо суҳбат ҳам кунем, ё ки ақаллан дар як моҳ 2 бор пахши мустақим. Чӣ фикр дорӣ Мансур? یکی از سایت‌های بهترین این Upwork است. شما میتواند که اسم در اونجا رجیستر کند، البته که اگر انگلیسی رو داند و در اونجا همه چیزها در کجا تحصیل کرده تو در چه همه فایل‌هایش رو میموند و در اونجا با ساعت سر و کار دارن، یعنی کار دهنده به ساعتی که شما کار میکنید پول میده. бале. Хоб, мақсад ма бояд қати шумо бояд связ набирам. Фаҳмидам Усмон. Ма қати ҳатман дар связ мебирам. Барномаи Zoom-а насб кун. Ин гуна барнома аст. Хоб, барномаи Zoom-а насб кун дар компютерит. Пас он интернети зебои баландсурат гир. Хоб, пас он ма тра суроға равон мекунем ва суҳбат мекунем. Яъне суроғаи анамули ки интернет худ махсус кардам газд. бале, Мансур овозот камтар гум шид ва бо баргаштӣ. Wi-Fi якушта интернет дар гирам. Кай буд пагоҳ донишгоҳ дарс? Дарс. Зебо. Ҳамин Upwork аз ҳам беҳтарин фрилансер сайт. Баъд Upwork агар дар расти қарор дошта бошад. дар шаҳре ки шумо зиндагӣ мекунед ширкатҳои IT ҳастанд? ҳастанд. خب باره هم برای همکاری و تجربه آموزی مراجعت کردی؟ از اینجا میتونید به سیبر کار دارید. آنها در خطا نکنم در دویم کورسی میآیند و آنها از طلبه ها صحبت میگیرند، تدریس میگویند در ما. از همین اگر که شما به یاندکس، سیبر و گازپروم یا دوسته شرکت ها میآیند از دیگر شخص ها به اینستیتوت ما یکی از توپ ریتینگ های دانشگاه روسیه در آیتی قرار دارد. برای همین از اینجا کار مهندسی شناس هم هستن که در کار درآمدگی البته کار میکنن که در چهارم کورسی تحصیل میکنن و هم کار میکنن. یعنی این کارم کدام میشود نه؟ خب سوالی ما با عثمان این است که تلفن آیفون داری یا که تلفن اندروید؟ اگر که اپل داشته باشی بله ما با توضیح میتونم صحبت کنیم با فیس تایم. اما اگر که اپل نداشته باشی ما باید برنامه زوم نصب کنی در تلفنت و پس اون با ما صحبت کنی میتونی. همین سوال جواب تعیین زمان. چون که اگر از ما از پشت مستقیم روم تو مرا یافتن دشوار میغلطد. اگر در من فیس تایم هست شما کدی بود از دیگر وقت قبل بدم ممکن؟ نفهمیدم یک بار دیگه دوستی عزیز. در من فیس تایم هست با شما دیگر وقت. بله یعنی شخصی صحبت‌های شخصی می‌خوای ها؟ البته. بله ما میتونیم صحبت کنیم اما ما باید وقت معین کنیم. یعنی کدام وقتی که من بیکار باشم تو هم بیکار باشی و با برنامه بسیارتر یعنی واتساپ و اینستاگرام و تلگرام و این گونه شبکه‌های اجتماعی نیستم. اگر که دوستایی که داشته باشم که یعنی بسیار دوستای ما تلفن‌های اپل دارن و ما با وای فیس تایم خیلی صحبت میکنیم. اما کدامی که اندروید دارد ما با طریق برنامه زوم یعنی که با کامپیوتر صحبت میکنیم و صحبت‌های شخصی که یعنی تنها ما تو صحبت کنیم صحبت‌های یعنی در جامعه نباشه در بین ما تو باشد. بله ما میتونم صحبت کنم با تو اما وقت چه معین کن.
کدام وقت میخوای با ما صحبت کردن شاید سوالای شخصی داشته باشی بله این صورت در نظر میگیرم اما وقت شب باید معین کنیم در شما در کجا نوشته ممکن است استاد در فیستایم یا خیلی به شما نوشته من پوسته الکترونیک دارم که نام دارد بله riyobim@gmail.com اگر که فیستایم داشته باشی مرا انمی پوسته الکترونیک علاوه کن در داخل فیستایم بود زنگ زد با همین پوسته مرا میتونی یافت اما اگر که زوم داشته باشی برنامه زوم نصب کن در تلفنت و پسان در پوسته نویس که روز بخیر اگر زوم میخوام قد شما صحبت کنم و بله نمیگونا با میتونیم که صحبت کنیم اما تمام با همه دوستی عزیز تشکر زیاد ما باید که پخش مستقیم تمام کنیم امروز تشکر که در اومدیم امروز خب ما در حقیقت شدم که امروز قدیم صحبت کردیم و شب خوش شما خب با صحبت میکنیم شما هم رحمت که به همه جواب داده حاضر دقیقا عثمان تو ما در روان کن پوسته الکترونیک اگر که امکانیت باشد join بله خب بامی عثمان این بود بله پوسته ما یا که همون سروغه زوم اگر تونی داخل شو و شب خوش دوستان عزیز تا صحبت های دیگر بای بای بای